أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب إذا اشترى شيئا فوهب من ساعته قبل أن يتفرقا ولم ينكر البائع على المشتري أو اشترى عبدا فأعتقه. بۇ بىر بابتۇر. قاچانكى سېتىۋالسا، بىر ئادەم بىر نەرسىنى سېتىۋەپتۇ. سېتىۋالغاندىن كېيىن، ھىبە قىلىۋېتىپتۇ بۇ ئادەم. شۇ سېتىۋالغان ۋاقىتتىكى، شۇ سېتىۋالغان ۋاقىتتىلا. شۇنىڭ ئالدىدىكى ئايرىلىپ كەتكەي بۇ ئىككىسى. يەنى ئالغۇچى ۋە ساتقۇچى شۇ مەجلىستىن ئايرىلىپ كېتىشنىڭ ئالدىدا ئالغان ھاماناملا بۇنى ھىبە قىلىۋېتىپتۇ. ۋە ئىنكار قىلماپتۇ، ساتقۇچى ئادەم مۇشتەرىغا ئىنكار قىلماپتۇ. ۋاي، نېمە قىلغىنىڭ بۇ، تېخى رەسمىي سېتىپ ئۇنداق قىلىپ بولالمىساق دېمەپتۇ. ياكى سېتىۋەپتۇ، بۇ ئادەم بىر قۇلنى سېتىۋەپتۇ. قۇلنى سېتىۋالغاندىن كېيىن ئۇ ئادەم دەرھاللىقىلا بۇ ئادەم بۇ قۇلنى مەن ئازاد قىپتۇ. يەنى ئىككىسى شۇ مەجلىستىن ئايرىلىپ كېتىشتىن بۇرۇن، مانا مۇشۇنداق قىلغان بولسا بۇ ئادەم مانا قانداق قىلىدۇ؟ مانا بۇ بەيئىنى قانداق دەيمىز؟ دۇرۇس بولىدۇ دەيمىزمۇ؟ دۇرۇس بولىدۇ ئەمەس دەيمىزمۇ؟ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى كىتابۇل بەيئى، يەنى ئېلىم سېتىمدىن ئىبارەت بولغان تىجارەتنىڭكى كىتابىدا كېتىپ قالغان بولغاندىكىن، شۇ ئېلىم سېتىمنىڭكى ئاساسىي رۇكنى، تۆت دەپ ئوقۇدۇق ئەنە. ئالغۇچى، ساتقۇچى، مال ۋە پۇل بولۇشى كېرەك. پۇل بولغاندىن كېيىن، مانا بۇ ھېلىقى ئالدىم، ساتتىم دېگەندىن كېيىن دەرھال بۇ ئالغۇچى ۋە ساتقۇچى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مانا ئالغۇچى سېتىلغان مال، مانا ساتقۇچى، ئالغۇچىدىن پۇلنى دەرھال ئېلىش كېرەك. ئېلىش كېرەك بولغان بولغاندىكىن، بۇ يەردە ئىككىسىنىڭكى يەنە شەرئىي تەرەپتىن بەرگەن ئىختىيارنىڭكى ئۆزى، تاللىۋېلىشنىڭكى ئاغزىدىن ئىشتەك ئاجدا ئالدىراپ چىقسىمۇ، ئۇ چاغدا شەرئىيدىن بەرگەن بۇ ئىككىسىگە ھوقۇق، يەنى شۇ مەجلىسنىڭكى ئۆزىدە ئايرىلىپ كېتىشتىن بۇرۇن، يەنە، يەنى ئولتۇرۇپ گەپنى قىلغان شۇ سورۇندىن بۇرۇن، ياكى ئۇ گەپنى دېيىشنىڭكى، گەپ دېيىۋاتقان شۇ ھالەتتىن بۇرۇن، بۇ ئادەمنىڭكى ھەر ئىككىلىسى يەنە، ئالغۇچى ئادەم، مەن ئالمىدىم، ساتقۇچى ئادەم مەن ساتمىدىم دەپ يېنىۋالسا، يەنى ئۇنى پەسخ قىلىۋاتسا بولىدىغانلىقىغا ھەق ھوقۇقچۇ بەردى. شۇنىڭدەك، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ سېتىۋالغان مالنى ياكى ساتقان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، ئەگەر ئۇ ئادەم شەرت قىلغان بولسا، ياكى بولمايدۇ 3 كۈنگىچىلىك ياكى بىر كۈنچە بىر ئويلاپ باقاي، ئويلىنىپ باقاي دەپ ھەر ئىككىلىسى ياكى ئىككىسىنىڭكى بىرسى مانا مۇشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سودىنىڭكى ئۆزى ئۇنىڭدىن كېيىن رەسمىيچۇ يۈرۈشكە كىرىدۇ. بولمىسىچۇ يۈرۈشكە نېمە قىلمايدىغان گەپ، كىرمەيدىغان گەپ. ئەمدى بۇ نەرسىنى مەن ئالدىم دېگەندىن كېيىن، ئا ئادەم قوپۇپ مەن ساتتىم دېگەندىن كېيىن، دەرھال ئاغا ئادەم ئېلىنغان ھېلىقى مالنىڭكى ئۆزىنى تاپشۇرۇۋېلىش كېرەك، يەنى قەبز دەيدۇ. ئەمدى ساتقان ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى پۇلىنىمۇ دەرھال ئالغۇچى ئادەمدىن ئېلىۋېلىش كېرەك. ئالغان ۋاقتى ئۆزىدە ھەر ئىككىلىسى مانا قەبز دەيدۇ. قەبز دەپ ئۇ چاغ تاپشۇرۇۋېلىش، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي تاپشۇرۇۋالغاندىن كېيىن رەسمىي كۈچكە ئىگە بولىدىغان گەپ. ئىگە بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئەمدى بىر ئادەم قوپۇپ، بۇ ئادەم تېخى ئانى تېخى تاپشۇرماي تۇرۇپ، ئۇ ئادەم ياكى ساتقۇچى ئادەم ھە ماقۇل دېمەي تۇرۇپ، ئاپىرىپلا ئاندىن كېيىن سېتىۋالغان ئادەمنىڭ ئۆزى دەرھاللىققا يا پۇلنى بېرىپ ياكى بەرمەي، يەنى بۇ ئادەم ئۇنى ئىككىنچى بىر ئادەمگە ھەدىيە قىلىپ بېرىۋېتىپتۇ. يەنى ياكى سېتىۋېتىپتۇ دەيلى. بۇ سېتىۋاتسا ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى بولمايدۇ قۇلنى ئېپتۇ دەيلى. ھازىر ما بابنىڭكىدىكىدەك، تەرجىمە بابنىڭكى دېگىنىدەك. بىر ئادەم قۇلنى سېتىۋېپتۇ. سېتىۋالغان ۋاقتىدا دەرھال پۇلنى ياكى ئۇ ئادەم سورۇندىكى ئىككىلىسىدىن ئايرىلىشتىن بۇرۇن پۇلنى يا ئېلىپ ياكى تاپشۇرۇپ بېرىشتىن بۇرۇنلا مۇشۇنداق نېمە قىلىۋېتىپتۇ بۇنى؟ مانا بۇنى ئازاد قىلىۋېتىپتۇ. مۇشۇنداق قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ بەيئىنىڭ ئۆزى دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ بۇنىڭدا ئىككى خىل كۆز قاراش بار. بەزىلەرنىڭ ئۆزى يەنى بۇ پىقھىي كىتابتا دېيىلىدۇ. يەنى بىر قانچە خىل كۆز قاراش بار ھەم. بۇنىڭكى نېمىسىدە بەزى ئۆلىمالار بەيئىنىڭكى مەبىئ بولغان مالنىڭكى ئۆزىنى سېتىۋالغان ئادەمنىڭ ئۆزى رەسمىي تاپشۇرۇۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن قەبز قىلدى دەيدۇ. بۇ تاپشۇرۇۋېلىش قانداق دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ مالنىڭكى ئۆزىگە قارايمىز. ئەگەر مالنىڭكى ئۆزى، مەسىلەن، يېمەك-ئىچمەكتىن ئىبارەت بولغان مال بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بۇ يېمەك-ئىچمەك، بۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى رەسمىي تاپشۇرۇۋېلىپ، ئاندىن كېيىن قولىغا رەسمىي ئېلىپ يۆتكەپ، ئۇنىڭدىن كېيىن ساتسىچۇ بولىدۇ، دەپ بەزى ئۆلىمالار مۇشۇنداق قارايدۇ. بەزىلەر ياق، ئۇنى يۆتكىمەيدۇ، يەيدىغان نەرسە بولسۇن، بولمىسۇن، قەتئىي نەزەر، ئۇ ئادەمنىڭ ئۆزى رەسمىي ئۇنى يۆتكەپ، ئاۋۇ ساتقۇچى ئادەمنىڭكى قويغان يېرىدىن سېتىۋالغان ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىگە يۆتكەپچۇ ئېلىپ كېتىش كېرەك. ئاندىن كېيىن ساتسا، ئاندىن كېيىن بۇ بەيئى شەرئىي تەرەپتىن دۇرۇسچۇ بولىدۇ. بولمىسىچۇ بولمايدۇ دەيدۇ. يەنە بەزىلەر ئۇ ئادەم ياكى يۆتكىسۇن، يۆتكىمىسۇن، ئۇ قەتئىي نەزەر، ئۇ بولۇۋەرىدۇ دەيدۇ. يەنە بەزىلەر شۇ سېتىلىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى، مەسىلەن، يېيىلىدىغان نەرسىمۇ، يا كەمچەللىنىدىغان نەرسىمۇ، يا جىڭلىنىدىغان نەرسىمۇ، ياكى بولمايدۇ يۆتكىلىدىغان مەنقۇلاتتىن ئىبارەت بولغان مالمۇ، ياكى غەيرىي مەنقۇل بولغان، مەسىلەن، ئۆي مۈلۈك، زېمىن ۋە ھاكازادەك مۇنداق بىر نەرسە كېرەكمۇ؟ مانا مۇشۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن بۇ ئۆزگىرىدۇ. مانا شۇنىڭ ئىچىدە مەنقۇلاتتىن ئىبارەت بولغان نەرسە بولغان بولسا، مەنقۇلات. مەسىلەن، مەنقۇلات دېگەنمۇ پۈتۈن مۇشۇ ھېلىقى مال-مۈلۈك، پۇل ۋە ھاكازا نەرسە كېرەك ھەممىسى ئېلىپ يۆتكەپ كەتكىلى بولىدىغان نەرسە. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى جەزمەن يۆتكەپ كېتىش كېرەك. ئاندىن كېيىن بۇ بەيئى، بەيئىچۇ بولىدۇ. دەپ نېمە قىلىدىكەن، قارايدىكەن. يەنى مۇشۇ ئۆي زېمىندىن باشقا. بەزىلەر ياق، ئاش زېمىننىڭكى ئۆزىمۇ رەسمىي تاپشۇرۇۋالدىم دەپ، ئانى رەسمىي دېيىشىپ بۇنداق قىلمىسا، ئۇ چاغدا قىلماي تۇرۇپ، ئۇ نەرسىنى ئۆزى ساتسىچۇ بولمايدۇ، دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمدى بۇ، مانا مۇشۇ مەسىلىنىڭ ئۈستىدە دېيىلىۋاتقانچۇ گەپ ئەمدى. شۇڭا ئىمام بۇخارىي بۇ بابنىڭكى ئۆزىدە، مانا سېتىۋالسا دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى جازاسى يوق. دۇرۇسمۇ، خۇددى دۇرۇس ئەمەسمۇ، بولامدۇ، بولمامدۇ دېگەن گەپنى ئۇ يەردە مۇبھەم قويۇشى. چۈنكى ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا بۇ مەسىلىنىڭ ئۆزىدە نېمە بار؟ ئىختىلاپ بار. مۇشۇنداقچۇ نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. دېدى تاۋۇس، ئاندا بىر كىشى ھەققىدىكى سېتىۋالىدۇ ئۇ كىشى بىر مالنى، رىزاغا بىنائەن نېمە قىپتۇ؟ سېتىۋېپتۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم بۇنى نېمە قىپتۇ؟ سېتىپتۇ. مانا بىر ئادەم بىر مالنىڭكى ئۆزىنى سېتىۋەپتۇ-دە، سېتىۋالغاندىن كېيىن، ساتقۇچى ئادەم رازى بوپتۇ، سېتىۋالغان ئادەم رازى بوپتۇ، رازى بولغاندىن كېيىن، ئۇ ئادەم ئا نەرسە تاپشۇرسۇن ياكى تاپشۇرمىسۇن، شۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال يۆتكىسۇن يا يۆتكىمىسۇن، ئاپىرىپلا ئۇنى ساتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق دەيدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە سېتىپ ياكى ھەدىيە قىلىپ، ياكى بولمايدۇ ئازاد قىلىپ قىلىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ۋاجىپ بولىدۇ بۇ مال. ئۇ ئادەمگە ۋاجىپ بولىدۇ. شۇ ئىككىنچى سېتىۋاتقان ئادەمگە ۋاجىپ بولىدۇ. ئەگەر شۇ ئارىلىقتا، ۋاجىپ بولىدۇ دېگىنى، ئەگەر شۇ ئارىلىقتا ئۇ ئادەم، ئۇ مالنىڭ ئۆزى ھېلەك بولۇپ نېمە قىلىپ كەتسە، ئاشۇ سېتىۋالغان ئادەم ئۆزىنىڭكى ھېساب بولىدۇ ۋە پايدىنىڭ ئۆزى يەنە شۇ ساتقان ئادەمگە بولىدۇ. يۆتكىمىسىمۇ ئۇ مالنىڭ ئۆزى، پايدىنىڭ ئۆزى ساتقان ئادەم ئۆزىگىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدىكەن. يەنى دېمەك، ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملارنىڭكى ئۆزى سېتىۋالغان مالنىڭ ئۆزىنى ئاشۇ ساتقۇچى ئادەمنىڭكى ئاشۇ جايىدىن، قويۇپ قويغان جايىدىن مەنقۇلات، ئائىت مال بولغان بولسا، ئۇنى يۆتكەشتىن بۇرۇن مۇشۇنداق ساتسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. لېكىن بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بۇ نېمە بولمايدۇ، ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ. دۇرۇس بولماي، جەزمەن شۇ مالنىڭكى ئۆزىنى، جەزمەن ئاشۇ ساتقۇچى ئادەمنىڭكى ئۆزىدىن، يەنى قويۇۋاتقان يېرىدىن يۆتكەپ، ھېچ بولمىدىكى ئازراق بولسىمۇ يۆتكەپ، يا مېنى مۇنداق دەپ، رەسمىي قول ئىلكىگە قەبز قىلىپ تاپشۇرۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى سېتىشقىچۇ بولىدۇ. بولمىسىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. ۋە دېدى ئىمام ھۇمەيدى، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇپيان، دېدى سۇپيان، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەمر. ئەمر بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دېدى ئىبن ئۆمەر. بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرگە ئىدۇق، بىر سەپەردە. ئەمدى قايسى سەپەر؟ بىر سەپەركەن. سەپەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ئىدۇق. شۇنىڭ بىلەن مەن بولغان ئىدىم بىر تۆگىنىڭ ئۈستىگىكى ناھايىتى تەس، يەنى، نېمە ئۇ؟ يەنى ئۈركۈپ تۇرىدىغان، ئاشۇ باشقۇرۇش تەس بولغان، بىر، ئەمدى تېخى بەكىر دېگەن، يەنى تېخى ئەمدى بۇ ھېلىقى ياش، ھېلىقى، چىش تاشلاپ، ئەمدى مىنگۈدەك بولغان مۇشۇنداق بىر تۆگىنىڭكى ئۆزىنى بەكىر دەيدىكەن. مانا مۇشۇنداق بىر تۆگىنىڭكى ئۆزىگە مەن نېمە قىلدىم، بولغان ئىدىم ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۈچۈن. يەنى ئۆمەرنىڭ، مېنىڭ ئاتامنىڭكى تۆگىسى ئۇ دەيدۇ. بەس بىرتى غالىب كەلدى بۇ تۆگە ماڭا. مەن باشقۇرىمەن دېسەم ئۇنىماي، ئۇ ناھايىتى شاش، يەنى ئېتىلىپ تۇرغان، يەنى ئەسكى، يەنى دەيدۇ مۇنداق. بولغاندىكىن مەن تارتىپ تۇرسام ئۇنىماي، مېنى ئۇنىماي، ئاشۇ ئۆزى بۇ مۇشۇنداق قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئىلگىرى بولىدۇ بۇ تۆگە، قەۋمنىڭكى ئالدىغا ئىلگىرى بولىدۇ، يەنى چاپچىپ مېڭىپ يۈرۈپ، مۇشۇنداق ئەمدى نېمە بولغاندىكىن. شۇنىڭ بىلەن، دەشكۈرلەيتتى. شۇ تۆگىنىڭ ئۆزىنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەشكۈرلەيتتى. يەنى ياكى دەشكۈرلەپ ئۇرۇپ، يا كەينىگە ياندۇرۇپ، ئۇ قىلىتتى ۋە ئۇنى قايتۇرتتى، رەت قىلىتتى. ۋاي ماڭ، كەينىگە ماڭ دەپ، شۇ ئالدىماي دەپ. ئاندىن كېيىن يەنە ئىلگىرى بولىتتى. يەنە شۇنداق قىلسىمۇ ئۇنىماي، يەنە شۇ قەۋمنىڭ ئالدىغا شۇ تۆگىنىڭ ئۆزى ئىلگىرى بولۇپ كېتىتتى. ئىلگىرى بولۇپ كەتكەندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا يەنە دەشكۈرلەپ، يەنە قانداق قىلىسەن دەپ يەنە، كەينىگە شۇنداق قىلدى. شۇ بىلەن يەنە، ئۇنىچۇ رەت قىلىتتى. ماڭا قەۋمنىڭ ئارقىدا ماڭسەن. ئەمدى ئۇ چاغنىڭ ئىچىدە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا كىچىك. قەۋمنىڭكى ئالدىغا ماڭغان بولسا ئەدەپسىز بولىدۇ. ئەدەپسىز بولغاندىن كېيىن بۇ توغرا بولمايدۇ دەپ، شۇ قەۋمنىڭكى ئارقىدا ماڭ، ئالدىغا ئۆتۈپ كەتمە دەپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدىكەن. يەنى ساھابىنىڭ ئۆزى بالا-ۋاقىنى تەربىيەلىگەن ۋاقىتتا ئاشۇنداق تەربىيەلەيدىكەن. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، بىئنىھى، بۇنى ماڭا ساتقىن دەپتۇ. دېگەندىن كېيىن، ئەمدى قاراپ باقسا بەك شاش. شۇنداق تۆگىدە ئەمدى ئۇ ھېلىقى چاپچىپ تۇرغان، مېڭىپ تۇرغان. ئاندىن بولغاندىن كېيىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ۋە لەكە يا رەسۇلاللا. بۇ سىلى بولسۇن، سىلىگە ھەدىيە بولسۇن. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىئنىھى، ئۇنى ماڭا سات دەپتۇ. مەن ئۇ ھەدىيە قىلسا ئالمايمەن دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلدى؟ ساتتى. ئەمما ساتتىم دېدى. ساتتىم دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ۋە لەكە يا ئابدۇللا ئىبن ئۆمەر. مانا بۇ سەن ئۈچۈندۇر يا ئابدۇللا ئىبن ئۆمەر. قىلسا بۇنىڭ بىلەن ئانداق بىر خالىسەن. يەنى بۇ سەن ئۈچۈن بولسۇن، خالىغان نەرسە ئۆزۈڭ قىل دەپتۇ. بۇ يەردە ئەمدى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ تۆگىنىڭكى تېخى ئۈستىدە. ئۈستىدە بولغاندىكى بۇ تۆگىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تېخى قولىغا تاپشۇرۇپ ئېلىپ، چۈشۈپ، مانا تاپشۇرۇپ ئېلىپ قولىدا مۇنداق تۇتۇپ، ئاندىن كېيىن بۇ ئابدۇللاغا بەرگەنچۇ ئەمەس. تېخى ئۇنى، تېخى ئۇنى يۆتكىمەي دەيلى ئەمدى. ئۇ تېخى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئابدۇللاغا بېرىپ تۇرغاندىن كېيىن، مىن دەپ بالىسى بولغاندىن كېيىن، ئۇ شۇنىڭكى ئۈستىدە تۇرۇپ تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپلا، ئۇنى ئۆزىنىڭكى مۈلكىگە مانا چۈشۈرۈپ ئېلىپ مۇنداق قىلماستىنلا ئارقىدىن نېمە قىلىۋېتىپتۇ، ئۇنى بېرىۋېتىپتۇ. بېرىۋېتىپتۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن بىر ئادەم ئاشۇنداق بىر نەرسىنى ئېلىپ، مۇشۇنداق يا ھەدىيە بەرمەكچى ياكى ساتماقچى مۇشۇنداق بولغان بولسا، مانا بۇ مەنقۇل مالنىڭ قاتارىدىن. مەنقۇل قاتارىدا بولسىمۇ، مانا بۇ مالنىڭكى، يەنى مەنقۇل دېگەن بىز ئۇيغۇرچە بىلىمىز، يەنى يۆتكىلىپ تۇرىدىغان ماللار دېگەن گەپ. مانا مۇشۇ ماللارنىڭكى ئۆزى ئاشۇنداق بولسىمۇ، ئۇ ئادەمنىڭ ئۆزى رەسمىي قەبزە قىلىپ تاپشۇرۇپ بارماي تۇرۇپ، ئۇنى سېتىۋالغان ئادەمنىڭ ئۆزى تەسەررۇپ قىلسا نېمە ئىكەن؟ دۇرۇسكەن دەپ مۇشتاقچۇ نېمە قىلىدۇ دەيدۇ. مانا بۇ ئىمام بۇخارىينىڭكى نېمىسى ئۇ؟ كۆز قارىشىدىن ئىبارەت بولغان نېمە ئۇ؟ بىر ھۆكۈم. بۇ بىر نېمىسى ئۇ؟ مەسىلە. ئەمما بىزنىڭكى مەزھەپنىڭكى ئۆزىدە جەزمەن ئۇ نەرسىنىڭكى ئۆزى قانداق قىلىش كېرەك؟ ئۇنى رەسمىي تاپشۇرۇۋېلىپ، ئاندىن كېيىن ئۇنى مۈلۈك رەسمىي ئۆتكۈزۈپ، ئاندىن كېيىن نېمە قىلىش كېرەك؟ ئۇنى بەرسىمۇ ياكى ھەدىيە قىلسىمۇ، مەن ئۇنداق قىلسا، ئاندىن كېيىن بىز نېمە دەيمىز؟ ئۇنى دۇرۇس دەيمىز دەپ، مەن مۇشۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز. ئەمدى بىزنىڭكى نېمىمىزنىڭكى ئۆزىدىمۇ بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەم رىۋايەت قىلغان نېمە بار؟ ھەدىسى بار. بۇنىڭغا ئاساسەن مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. دېدى ئەبۇ ئابدۇللا ئىمام بۇخارىي ۋە دېدى لەيس، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئابدۇراھمان ئىبن خالىد، بۇ ئادەم بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا سالىم ئىبن ئابدۇللادىن، بۇ ئادەم بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دېدى ئابدۇللا. ساتتىم مەن ئەمىرۇل مۆمىنىن بولغان ئوسمان ئىبن ئاففان رازىياللاھۇ تائالا ئەنھۇغا بىر مالنى ساتتىم دەيدۇ. كى ئۇ مال ۋادى قۇرا، ۋادى دېدى. ۋادى قۇرا دەيدىغان بىر جاي بار ئەمدى. شۇ جايدا بۇ ھېلىقى ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭكى بىر مېلى باركەن. شۇنى سېتىپتۇ. ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇغا بىر مالنىڭكى بارابىرىگىكى شۇ ئوسمان ئۈچۈن ئىدى خەيبەردە. ئوسمان رازىياللاھۇ تائالا خەيبەردە بىر مېلى باركەن. مېنىڭكى ۋادى قۇرادا بىر مېلىم بار دەيدۇ. بۇ مالنى ئاپىرىپ، شۇ خەيبەردىكى مالغا ساتتىم. بۇ ئەسلى مال تېگىشلىك دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى بەيئىنىڭ ئۆزى پۇل نېمىسى ئاز بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مالنى تېگىشتۈرىدىغان گەپ. تېگىشتۈرگەننىڭ ئۆزى بۇ يەردە ئەمدى بىرسى مەبىئ، يەنە بىرسى نېمە بولىدۇ؟ پۇلنىڭكى ئورنىدا بولىدىغان گەپ. ئەمدى شۇ ئادەم نېمىنى بارنى ئەكەلگەن بولسا ياكى پۇل مەبىئ بولىدۇ، ئۇنىڭ قارشىلىقىدا ياكى پۇل بولىدۇ دەيمىز ئەمدى. مۇشۇنداق نېمە قىلدى؟ ساتتىم. ھەر ئىككىلىسى بۇ يەردە مەدىنەدە تۇرۇپ، ئاشۇنداق سېتىپتۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مالنىڭكى ئۆزىنى ئېلىش ۋە سېتىشنىڭكى ئۆزىدە جەزمەن ئالغۇچى ئادەم مالنى كۆرۈشى كېرەك. مالنى كۆرمىسىچۇ بولمايدۇ. ھېچ بولمىدى دېگەندە، مالنى شۇ ۋاقىت ئۆزىدە كۆرمىسىمۇ، بۇرۇن كۆرۈپ، ئۇنى بىلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيمىز. ئەمدى ماۋۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ۋادى قۇرادىكى بولغان مالنى ئۆزىنى ئۆزى بىلىدۇ. ئەمدى ئوسمان رەزىياللاھۇ تائالا بىلەمدۇ، بىلمەمدۇ؟ قارىغان چاغنىڭ ئۆزىدە بىلىدۇ دەيمىز. ھەم ئابدۇللا ئىبن ئۆمەر، ئوسمان رەزىياللاھۇ تائالا خەيبەردىكى مالىسىنىڭ ئۆزى ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇ بىلىدىغان گەپ. ئۇ نەچچە قېتىم بېرىپ ئۇنداق قىلىشى مۇمكىن. ئەمدى خەيبەر دېگەن مەدىنەنىڭكى مۇشۇ شىمال غەرب تەرىپىگە كېلىدىغانراق، بۇ بىرەر يۈز كىلومېتىر، يا ئۇنىڭدىن جىقراق بىر جايدا ئەمدى ئۇ. ھازىرمۇ بار ئۇ. مۇشۇ يەھۇدىيلارنىڭكى چۈشكەن بىر جاي ئەمدى. ئەسلى خەيبەر دېگەن گەپ ھىسسىن دېگەن گەپكە يەھۇدىيچە. ئەمدى ئۇممۇل قۇرا دېگەن ئۇمۇ ئۇنىڭدىن سەل يىراقمۇ بىر يەركەن. شۇ مەدىنەنىڭ ئەمدى قايسى تەرىپىدە؟ سەل ئۇ خەيبەرگە سېلىشتۇرغان ۋاقىت ئۆزىدە بۇ ۋادى قۇرا دېگەن سەل يىراقراق بىر جايكەن. شۇنى ئاپىرىپ ئەمدى سېتىپتۇ. ساتقاندىن كېيىن ئۇ ۋاقىتتاكى مېنى ئېلىم سېتىم ئىشىنى قىلىۋېدۇق، قايتتىم مەن مېنىڭكى ئارقامچىلاپ. دەرھال ئۇ يەردە قايتتىم، ھەتتاكى چىقىپ كەتتىم ئوسمان رەزىياللاھۇ تائالانىڭ ئۆيىدىن. ئۆيدىن ئارقامچىلاپ، ۋاي ماقۇل دېدى ئوسمان رەزىياللاھۇ تائالا، مەنمۇ ساتتىم دېدىم. شۇڭا دەرھال ئارقامدا شۇ يېنىپ چىقىپ كەتتىم. نېمىشقا؟ شۇنىڭدىن قورققانلىق جەھەتتىكى مېنى قايتۇرۇۋالسۇن، ئۇ ئوسمان ماڭا بەي ئىدى. راددە يۇراددۇ دېگەن، يەنى قايتۇرۇشۇۋالسۇن دېگىنى. يەنى ئوسمان رەزىياللاھۇ تائالا دەرھال بۇنى ئۇقۇپ كېلىپ، مېنى ياندۇرۇۋالامدىكىن دەپ، دەرھال بۇنى قورقۇپ، ئىشتە يېنىپ كېتىپتۇ. نېمىشقا دېسە، بولغان ئىدى سۈننەت. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قويۇپ بەرگەن يولى. شۇ ئىدىكى، جەزمەن ئېلىم سېتىم قىلغان ئىككى ئادەم ئىختىيار بىلەن بولىدۇ، ھەتتاكى شۇ مەجلىستىن ئايرىلىپ كەتكەن قەدەر. قاچانكى مەجلىستىن ئايرىلىپ كەتتى، ئۇ چاغ بولغان سودا سودا بولىدۇ. ئەمما شۇ مەجلىسنىڭكى ئۆزىدىن سودا قىپتۇ. قىپتەك ئايرىلىپ كەتمىگەن ۋاقىت ئۆزىدە مەن يا ئالغۇچى، يا ساتقۇچى ئەزەم دەرھال مانى ساتمىدىم، مەن يېنىۋالدىم دېسە، شەرئىي تەرەپتىن بۇ نېمە ئەمەس، بۇ نېمە، بۇ ھارامچۇ ئەمەس. بۇ نېمە؟ توغرا، بۇ ھالال. ئەمما شۇ مەجلىسنىڭكى ئۆزىدىن، مانا مەجلىس تەپەررۇقۇل ئەبدان دەپ مۇنداقمۇ ئاتىلىدۇ. يەنى تەپەررۇقۇل ئەبدان دېگەن، يەنى شۇ ئادەمنىڭكى شۇ بولغان سورۇننىڭ ئۆزىدە ئۆزى بىلەن بىللە نېمە قىپتۇ، مەجلىستىن يوققا چىقىپ كېتىش كېرەك. بۇنى دەيدۇ، بەدەن ئارقىلىق ئايرىلىپ كەتكەن دەيدۇ ئەمدى. يەنە بىرسى سۆز. سۆز ئارقىلىق ئايرىلىپ كەتكەن دېگىنى، ئەنە ئايەتتە دېگىنىمىزدەك، شۇ سودا توغرۇلۇق بولۇۋاتقان گەپنىڭكى ئۆزىنى توختىتىپ، يەنە بىر سۆزگە نېمە قىلىپ كېتىشكە، ئايرىلىپ كېتىش كېرەك. ئايرىلىپ كەتكەن قەدەر ئاندىن كېيىن بۇنى يېنىۋېلىش كېرەك دەپ مۇنداقچۇ قارايدۇ بۇنىڭدىمۇ. ھەم مۇشۇنداق ئوخشىمىغان كۆز قارىشى بار. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى مۇشۇ ئىدى. شۇڭا مەن ئا گەپنى دەۋاتقان بولغان سورۇننىڭ ئۆزىدە بولۇپ قالسام، مېنىڭ ئۆينىڭ ئىچىدە ئوسمان رەزىياللاھۇ تائالا ئۇقۇپ قېلىپ، شۇ ئۇنى يېنىۋېلىش مۇمكىنتى. شۇنى قورقۇپ دەرھال بولغان سودا، ۋاي بولدى دېگەندىن كېيىن دەرھال ئۆيدىن چىقىپ كەتتىم دەپتۇ. ساھابە بولغاندىكىن، ساھابىنىڭ ئۆزى بىر ئادەم بولغاندىكىن، بۇمۇ بىر مۇشتاق قىپتىكەن، قىپتىكەن. شۇنىڭ بىلەن دەيدۇ ئەمدى. دېدى ئابدۇللا. ئابدۇللا ئىبن ئۆمەر. ئۇ ۋاقىتتاكى مېنىڭكى بەيئەم بىلەن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مېنى سودىسى رەسمىي بولۇۋىدى. يەنى كۈچكە ئىگە بولدى. مەن ئايەردىن چىقىپ كەتتىم، مەجلىستىن ئايرىلىپ كەتتۇق. مۇشۇنداق بولۇۋىدى. ئەمدى، كۆردۈم مەن، يەنى كۆردۈم دېگەن ئويلىدىم. مەن بىلدىم مەن دەيدۇ. بىلدىم مەن، يەنى خىيال قىلىپ، تەپەككۇر قىلىپ ئويلاپ بىلدىمكى، شۇنىكى جەزمەن مەن ئالداپتىمەن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى. ئالداپ قويۇپتىمەن دېگەنلىكىنى نېمە قىلدىم؟ مانا بىلدىم دەيدۇ. بۇنى بىلدىم. قانداق دېسە، ئالدىغانلىقى مانداق. شۇنىڭ بىلەنكى جەزمەن مەن سۇقتۇھۇ، مېنى ھايداپتىمەن شۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سەمۇد دېگەن زېمىنغا، سەمۇدلارنىڭكى زېمىنىغا ئۈچ كېچىلىك بارىدىغان بىر يەرگە ئاپىرىپتىمەن دەيدۇ. ئۈچ كېچە كۈندۈزدە بارىدىغان. يەنى بۇ يەردە سەمۇد دەيدۇ. سەمۇد دېگەن مەن ئات، يەنى سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قەۋمى. يەنى سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا شۇ ئەرەبلەرنىڭكى، ئەرەب يېرىم ئارىلىنىڭكى شىمال تەرىپى بولغان، مانا مۇشۇ، ھازىرقى تەبۇكنىڭكى مۇشۇ شەرق تەرىپىدىكى شۇ يەردىكى بىر قەۋمدىن ئىبارەت بولغان، يەنى سەمۇد قەۋمىدىن ئىبارەت بولغان جايدا ياشىغان شۇ يەرگە پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن. مانا ئاللا تائالا بۇنى ھېلىقى قىلغان. مانا بۇلارنىڭكى جايىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ سەمۇد دەيدىكەن. مانا سەمۇدنىڭكى زېمىنىغا ئۈچ كېچە كۈندۈز، يەنى ئۈچ كېچە بارىدىغان بىر يەرگە سۆرەپ ئاپىرىپتىمەن دەيدۇ. يەنى مەدىنەمدە تۇرۇپ، بارسا ئۈچ كېچە كۈندۈز بارىدىغان بىر يەرگە. ۋە ھايداپتۇ بۇ ئوسمان مېنى مەدىنەمگە ئۈچ كېچە. يەنى مەدىنەمنىڭكى ئۆزىگە ئۈچ كېچە كام بىر يەرگە نېمە قىپتۇ، مېنى ئاپىرىپتۇ. يەنى مەدىنەمگە مەن، ھېلىقى مېنىڭكى ۋادىل قۇرادىن، ھېلىقى مېنىڭكى زېمىنىم، ۋادى قۇرادا. مېنى ئوسمان رەزىياللاھۇ تائالا مەدىنەمدە بېرىپ ئۈچ كېچە، يەنى ئۈچ كېچە ماڭغان، ئۈچ كۈن ماڭسا بارىدىغان بىر يەركەن. ئەمدى خەيبەردىكى زېمىن، ماۋۇ، ئوسمان رەزىياللاھۇ تائالانىڭكى، بۇ ئۇنىڭ قارىغان ۋاقتى ئۆزىدە ئۈچ كۈن يېقىنكەن مەدىنەمگە. ئۈچ كۈن يېقىن بولغاندىكىن، يەنى دېمەك، يىراق يېقىنلىق ئېتىبارى بىلەن، ئەمدى ئوسمان رەزىياللاھۇ ئۆزى خەلىپە بولغاندىكىن، ئۇنى ماڭا بىر ئېغىر كەلمەيدۇ دېگەنمۇ، يا ئۆزىنىڭ ئېھتىياجى بولۇپ قالدىمۇ؟ ئۆزى بىلىپ شۇنىڭ بىلەن ئابدۇللا ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇنىڭغا قاراپ ئالداپ قويۇپتىمەن دەپ، ئاشۇ ئىشنىڭكى ئۆزىنى، مانا بۇنى ئېتىراپ قىپتۇ. ئەمدى بۇ ئالدىغانلىق بوپتۇ-دە ئەمدى. ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە ئوسمان رەزىياللاھۇ تائالا بۇنى زادى ئۇممۇل قۇرا، ۋادى قۇرادا مالنىڭ نەدە ئىكەنلىكىنى بىلىدۇ. خەيبەردىكى مالنىڭ نەدە ئىكەنلىكىنى ھەم يېقىن يىراقنى بىلىشى مۇمكىن. ئەمما ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا چۈشەنچىسىگە ئاساسەن، بۇ بىر ئالدىغانلىق بوپتۇ ئەمدى. چۈنكى، ئوسمان رەزىياللاھۇ تائالا مېنى ئاشۇ مەدىنەمگە ئۈچ كۈن يېقىن، يەنى كەم، يەنى ئۈچ كۈن كام بارىدىغان بىر يەرگە نېمە قىپتۇ، مېنى ھايداپتۇ. مەن، ئوسمان رەزىياللاھۇ ئۈچ كۈن جىق بارىدىغان بىر يەرگە ئاپىرىپتىمەن. يەنى شۇ يەردىكى بىر مالغا سېتىپتىمەن. شۇڭا بىلەن بۇ ئالدىغانلىق بوپتۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە مانا بار گەپنى، دېيىشنىكى مانا ئۆزى شۇ. بۇ يەردە ئەمدى مالنىكى ئۆزىنى بۇ، مەسىلەن، ئالغۇچى ۋە ساتقۇچى مەبىئنىڭكى ئۆزىنى كۆرمەپتۇ. ساتقان ۋاقتى ئۆزىدە. ساتقان ۋاقتى ئۆزىدە كۆرمىگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىلىدۇ دېگەن گەپ. ئەمدى ھازىر دېگىنىمىزدەك بىلگەن بولۇشى مۇمكىن. شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە مەلۇم. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇنداق بىر مالنى بۇرۇن كۆرۈپ، مۇنداق قىلغان بولسا، ئۇنىڭدىن كېيىن سودا قىلغان ۋاقتىمىزدا ئەينەن كۆرمىسىمۇ، ھەر ئىككىلىسى ياكى ئالغۇچى ئادەم بۇ سودىنىڭ ئۆزى نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسى، ئالدانغان مالنىڭكى ئۆزى. يەنى ئالدانغان تىجارەتنىڭ ئۆزى. يەنى ئالدىنىپ كەپتۇ بىر ئادەم. شۇ ئالدىنىش ئارقىلىق قىلىنغان سودىنىڭ ئۆزى بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭدا نېمە بار؟ بىر ئىختىلاپ بار. مانا بۇنىڭدا دەيدۇ ئۆلىمالىرىمىز، ئالدانغان مالنىڭكى ئۆزى، ئۇ سودا، سودا بولۇۋېرىدۇ. چۈنكى ئالدىنىشنىڭكى ئۆزى ياكى شەرئىي يا تەرەپتىن كەلگەنلىك ئەمەس. بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى شەخسىي، ئۆزىنىڭكى بىر ئالاھىدىلىكى، يەنى ئۆزىنىڭكى تەبىئىتىدە بولغان بىر خىل ھالەت. چۈنكى بۇ ئادەمگە ئاللا تائالا قانداقكى ساتقان ئادەمگە ئەقىلنى ۋە قالغان نەرسىنى ھەممىنى بەرگەندەك، سېتىۋالغان ئادەمنىڭكى ئۆزىگىمۇ ئاللا بۇ ئادەمگىچۇ بېرىكلىك. بېرىك بولغاندىكى بۇ يەردە كەمچىلىك يا شەرئىي نېمىدىن ئەمەس. بۇ ئاللا بەرگەن ئەقىلنى ئۆزى ئىشلەتمەي ياكى دىققەت قىلماي يا بىپەرۋالىق قىلىش ئارقىلىق بۇ كەمچىلىك ئۆزى تەرەپتىن كەلگەن بولغاندىكىن بۇ سودىنىڭ ئۆزى سودىچۇ بولۇۋېرىدۇ. لېكىن ئالداشتىن ئىبارەت بولغان بۇ مۇئمىن، مۇسۇلمانغا لايىق بولمىغان بىر ئىشنىچۇ قىلىپ قالغان بولىدۇ. قىلىپ قالغان بولغاندىكىن بۇنىڭ گۇناھى ئايرىمچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. شۇڭا، بەزەنلەر ياق، ئالدانغان مالنىڭكى ئۆزى ئاشۇنداق بولۇپ قالسا، بۇنى ياردىمى بېرىدۇ دەپ مۇنداق قارايدىغان ئۆلىمالىرىمىزمۇچۇ بار ئەمدى. بولۇپمۇ مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بۇنداق ماللار ناھايىتى، بۇنداق سودىلار جىق ئەمدى. جىق ئالداپ كېلىدۇ ئەمدى. ھازىر تېخى ئۇ ئالداشنىڭ ئۆزى كىچىك ئەمەس، چوڭ-چوڭ نەرسە ئالداپ، مۇشۇنداق قويۇپ، مۇشۇنداق قىلىدىغان ئىشچۇ بار. ھەددىدىن زىيادە بولۇپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى نېمە قىلىدىغان، مۇداخىلە قىلىدىغان گەپ. بابۇ ما يۇكراھۇ مىنەل خىدائى فىل بەيئى. بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، مەكرۇھ قىلىنىدۇ. ئۇ نەرسىنى نېمە ئۇ؟ نېمىدە؟ بەيئىدە. بەيئىدە مەكرۇھ قىلغان نەرسە نېمە؟ ئالدىشىش. خىدا دېگەن خادە، يۇخادى، مۇخادەئەتەن، ۋە خىدائەن دەيدۇ، يەنى ساپەرە بابىدىن چىققان. ئانداق بولغاندىكىن ئىككىسى، يەنى ئېلىپ ساتقان ئادەم بىر-بىرسىنى نېمە قىپتۇ؟ ئالدىشىپتۇ. ئالداپ، مانا ساتقان ئادەم مالنىڭكى ئۆزىنى، ئۇنىڭ ئەيىب نۇقسانلىرىنى يا ھاكازا چاتاق يەرلىرىنى دېمەي، ئۇ ساتقان ئادەم سېتىپتۇ. ما ئالغان ئادەم ئۆزى، مانا بۇ يالغان گەپ قىلىپ، ۋاي، ما پۇلنى ھازىر بەردىم، مانا، مانا بەردىم، مەن مانىڭ بېرىمەن دەپ، بۇنداق قىپتۇ ياكى بولمايدۇ. بۇ ئادەمنىڭ ئۆزى ساختا پۇلنى ئۆزىنى، ئۇ راست پۇلنى ئىچىگە ئارىلاشتۇرۇپ، مۇشۇنداق قىلما قىپتۇ، ئۇنى سېتىپتۇ، يەنە بىر ئامال قىلىپ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دىنىي تەرەپتىن بۇ نېمە؟ مەكرۇھ. يەنى بۇ مەكرۇھ دېگىنى بۇ يەردە نېمە؟ ھارام. يەنى مەكرۇھ تەھرىمىيە. مەكرۇھنىڭكى ئىككى خىل. بىرسى مەكرۇھ تەھرىمىيە، يەنە بىرسى نېمە؟ مەكرۇھ تەنزىھىيە دەپ ئاتىلىدۇ. مەكرۇھ تەھرىمىيە دېگەن، يەنى ھارام بولغان مەكرۇھ. يەنە بىرسى مەكرۇھ تەنزىھىيە دېگەن، يەنى رەسمىي ھارام ئەمەس، ھارامغا يېقىنراق بولغان نېمە ئۇ؟ مەكرۇھكى، يەنى ئىسلام دىنىمىز ياخشى كۆرمىگەن نېمە ئۇ؟ ئىش دېگەن شۇ گەپچۇ بولىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئابدۇللا ئىبن دىناردىن، بۇ ئابدۇللا ئىبن دىنار بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى جەزمەن بىر ئادەم زىكىر قىلىندى بۇ ئادەمنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈن، شۇنىڭكى جەزمەن بۇ ئادەم ئېلىم سېتىم تىجارەت ئىشلىرىدا ئالدىنىپ قالىدىكەن دېگەن گەپنى شۇ قىلىندى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. ما ئادەم قوپۇپ سودا تىجارەت قىلسا ئالدىنىپ قالغان ئادەمكەن، ئانداقكەن، مۇنداقكەن دېگەندىكىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى ئېلىم سېتىم ئىشنى قىلىشساڭ، يەنى بىر ئادەمگە ئالساڭ ياكى ساتساڭ، نېمە قىلغىن؟ دېگىنسەن لا خىلابەتە دېگەن. نېمە دېگەن؟ يەنى ئالدىنىش، بىر-بىرسىنى نېمە قىلىش، ئالداش ئەمىسى يوق. جۇمۇ ئەمىسى ما ئىشتا، سەن مېنى، مەن سېنى ئالدايدىغان ئىشچۇ يوق دېگەن مۇشۇ شەرتنىچۇ قىلىۋال. ئەگەر مۇشۇ شەرتنى قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېلىپ سېتىپ قىلساڭ، ئۇ چاغ سودا سودا بولۇۋېرىدۇ. ئەمما بۇ سودىنىڭ ئۆزىدە سەن ئالدىنىپ قالغان ساددا بولغاندىكىن، مۇشۇ ئەمىسى ئىككىمىز بۇ سودىنىڭ ئۆزىدە بىز بىر-بىرىمىزنى ئالدىشىمىز يوق دېگەن ئەمىسى جۇمۇ دېگەن شەرتنى قىلىۋالساڭ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئالدىنىشتىن ئىبارەت، ئالداشتىن ئىبارەت بولغان بۇ شەرت چىقىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەيئى بەيئى بولمايدۇ. بولمىسىچۇ، بەيئى بەيئى بولۇپ كېتىدۇ دەيدۇ. بۇنىڭغا قاراپ، شۇڭا ئۆلىمالىرىمىز مۇشۇنداق ئالدانغان سودىنىڭ ئۆزىچۇ بولۇپ كېتىدۇ دەيدۇ. ئەگەر بۇ سودىنىڭ ئۆزى، مەن ئالدىنىپ كەتكەن سودىنىڭ ئۆزى بولمايدۇ دېگەن بولسا، بولمايدۇ بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام لا خىلابەتە. يەنى نېمە؟ يەنى ئالدىنىش يوق دېگەن شەرتنى قويۇۋالچۇ دېمەيتتى. مانا مۇشۇ دېگەنلىكنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ يەنى قويمىغان ۋاقتى ئۆزىدە سودا سوداڭ ئالدىنىپ كەتسەڭ بولىدۇ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. ئەمما بۇنىڭكى گۇناھى ما دۇنيادا مەھكىمە ئارقىلىق بىر تەرەپ قىلىپ ئۇنى قىلغىلى بولمايدۇ. ئەمما بۇنىڭكى گۇناھى ئا دۇنياغا بارغان ۋاقتى ئۆزىدە ئۇنىڭكى جازاسى ئۇ دۇنيادا ئۆتۈلىدۇ. ئۇ دۇنيادا ئۆتۈلۈپ، ئەگەر بۇ ئادەم بۇ دۇنيادا بۇنىڭدىن مەن تۆۋە قىلىپ، مەن سىلىنى مۇشۇنداق ئالداپ كېتىپتىمەن، مانا نېمە قىلىپ، ئانداق بولغاندىن كېيىن يا مالنى ياندۇرۇپ بېرەي، ئالدىنىپ كەتكەن نەرسە، مەسىلەن، سىلدىن، مۇشۇنداق ئالداپ يۈرۈپ ساختا مالنى سېتىپ، بۇ ئەسلىدە، 100 كويلۇق بىر مالتى، مەن جىڭ مال دەپ يۈرۈپ ئۇنى ئىككىگە قويغان، مۇشۇنداق سېتىپتىمەن، ئۇنداق بولغاندىكىن مەن ئىككىگە قويدۇم، مەن بېرەي، مەن بۇنىڭ تۆبە قىلدىم دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گۇناھنىڭ ئۆزى مانا ئاشۇ ئالغۇچى ئادەمگە ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ رازىلىق ئىزھارىغا ئېرىشىپ، مۇشۇنداق قىلغان بولسا بۇ دۇنيا تۈگەيدۇ. بولمىسىچۇ ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ جازاسى ئۇ دۇنيادىچۇ بولىدىغان گەپ. ئەمدى بۇنىڭدا ئالدىنىش مەسىلىسىنىڭكى ئۆزى، ئالدىنىش مەسىلىسىنىڭ ئۆزى، ئەگەر كىچىكرەك بولغان بولسا، ئۇ ئىش مۇشۇنداق بولىدۇ. ئەمما پەۋقۇلئاددە يۇقىرى بولغان بولسا، ئېغىر زىيادە، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا سۈرۈشتە قىلىش كېرەك. ئەمدى بۇنىڭدا ئەمدى شۇ ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا شۇ مەسىلىنىڭكى ئۆزىدە مانا مۇشۇنداق ئىختىلاپ بار دېگىنىم شۇ. بەزىلەرلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ھەدىسكە ئاساسەن سودىچۇ ھەرقانچە بولسىمۇ ئايەتتە دېگىنىمىزدەك، ئۇ ئادەمنىڭ ئەقىل ھوشى، ئەقىل بار، باشقا ئادەمنىڭكىدەك. ھەم كۆز بار، قۇلاق بار، ھەم بۇ ئادەمنىڭ ئۆزى بالاغەتكە يەتكەن، بۇ ئىشنى قىلىدۇ. بۇ ئادەمدە بولغان خاتالىق ئۆزىدىن. ئۆزىدە بولغاندىكىن زىيان تارتقان ئۆزى بولىدۇ. ئۇ چاغدا بۇنى ياندۇرۇپ بەر دەپ ئۇنداقچۇ دېمەيمىز دەپچۇ تۇرۇۋالىدۇ. بەزىلەر ياق، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنىمۇ شۇ. بەزىلەر ياق، ئۇنداق بولسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە باشقا. چۈنكى ئالداش ۋە ئالدىنىش بولغان بولسا، بۇلاشتىن ئىبارەت بولغان بولىدۇ. بۇلاشتىن ئىبارەت بولغان بولسا، ئىسلام دىنىدا بۇنىڭ جازا بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا، ئەگەر ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، بۇنى رەسمىي مۇداخىلە قىلىپ، مەھكىمە، ھاكىمىيەت تەرەپتىن ياكى جامائەت تەرەپتىن بۇنى بۇ تەرەپ قىلىپ ئېلىپ بېرىپ، ياكى ئۇنى جازالاپ، مۇشۇنداق قىلىمىز دېگەن نېمىلەر بار، ئۆلىمالىرىمىز شۇ بار. بۇنىڭ نېمە، ئۇ ئىختىلاپ بولغان بىر مەسىلە. ئەمدى دېمەك، بۇنى قارىغان ۋاقتىمىزدا، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئۇنداق ئالدىنىپ كەتسىمۇ، مەيلى ئۇ سودا بولۇۋېرە دەيدىكەن. شۇ ما بابنى كەلتۈرۈشكە، شۇ ما ھەدىسنى كەلتۈرگىنى. بابۇ ما زۇكىرە فىل ئەسۋاقى. بۇ بىر نېمىسى بابىكى زىكىر قىلىندى، ئۇ نەرسىنى بازارلاردا. بازارلار ھەققىدە دېيىلىدىغان بىر نەرسە بار. شۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ ئۇنى بۇ بابتا شۇنىڭ ئۈستىدىكى گەپنىچۇ بايان قىلىمىز دەيدۇ ئەمدى. سوق دېگەن نېمە؟ ئۇ بازار. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئەسۋاق دەيدۇ. ئانداق بولغاندىكىن بازارنىڭكى ئۆزى دېيىلىدىغان نەرسە بار. بازار ھەققىدە. خەقنىڭكى ئوتتۇرىسىدا نېمە دەپ، بازار دېگەن ئوبدان جاي ئەمەس، ياخشى جاي ئەمەس. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا ھەدىسلىرىدە بار. مانا زېمىندىكى ئەڭ ياخشى جاي مەسچىت، ئەڭ ئەسكى جاي نېمە؟ بازارلار دېگەن ۋە ئۇنىڭدىن باشقا، مانا بازارنىڭكى ئۆزى، بۇ يەردە جىق ھېلىقى گۇناھ مەسىيەت، ئىشلار جىق بولىدىغان جاي، تازا ئوبدان ئەمەس دەيدىغان، مانا مۇشتاق نېمىلەر بار، گەپلەر بار. مانا بۇ گەپلەرنىڭ ئۆزى توغرىمۇ؟ توغرا ئەمەسمۇ؟ مانا توغرا بولغان بولسا، نېمە ئۈچۈن ساھابىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام بازارغا بېرىپ بۇ ئىشنى قىلىدۇ؟ يەنى ئاشۇ ھەدىسلەرنىڭ ئۆزى، ئىمام بۇخارىي شۇ بۇنى ئالمايدۇ، شۇ ئۆزىنىڭ كىتابىغا كەلتۈرمەيدۇ. ئۇ شەرتنى چۈشىنمىگەندىكىن، شۇنىڭغا قارىتا بۇ گەپ، يەنى بۇ ھەدىس دەيدۇ، توغرىمۇ؟ ئەگەر توغرا بولۇپ قالغان بولسا، نېمە ئۈچۈن ساھابىلەر بازارغا بېرىپ تىجارەت قىلىدۇ؟ نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام بازارغا بېرىپ، تىجارەت ۋە باشقا ئىشنى قىلىدۇ؟ ئۇنىڭدىن باشقا ئادەم نېمە ئۈچۈن قىلىدۇ؟ بۇ دېگەندەك نېمە ئەمەس؟ توغرىچۇ ئەمەس دېگەن گەپ بولىدۇ. بۇ تۆۋەندە كېلىدۇ. ۋە دېدى ئابدۇراھمان ئەۋف، ئول ۋاقىتتاكى بىز مەدىنەمگە، مەن مەككىدىن مەدىنەمگە ھىجرەت قىلىپ كېلىۋىدۇق، دېدىم مەن. ئايا شۇ مەدىنەمدە تىجارەت قىلىدىغان بىر بازار بارمۇ؟ دېدىم. دېگەندىكى دېدى. ھېلىقى ئابدۇراھمان ئەۋف بىلەن، نېمە قىلغان، مانا ئۇخۇۋەت، مۇئاخات قىلغان كىشىكى نېمىتى؟ سەئىد ئىبن نېمىتى. مانا شۇ ئادەم با سوقۇ قەينۇقا. قەينۇقا قەبىلىسىنىڭكى، يەنى يەھۇدىيلارنىڭكى نېمىسى بازىرى بار دېدى دەيدۇ. يەنى دېمەك، ئابدۇراھمان ئەۋف شۇ دىننى دەپ مەككىدىن ھىجرەت قىلىپ چىقىپ مەدىنەمگە، ئۇنىڭدىن كېيىن مەككىنىڭ ئۆزى نېمە؟ كاپىرنىڭ يۇرتى ئىدى. يۇرتى بولغاندىن كېيىن بۇ يەردە دىننى دەپ ئايەت چىققاندىن كېيىن يەنە ئۇنىڭدىن كېيىن يەنە مەن بازارغا بارمۇ دەپتۇ. بازارغا بارمۇ دېگەندىن كېيىن ئايەتتىكى ئەنسار بولغان كىشىمۇ ئۆزىمۇ قەينۇقادىن ئىبارەت بولغان بۇ بازار بار دەپتۇ. بار، بار دېگەندىن كېيىن بازارغا بارسىڭىز بولىدۇ، تىجارەت قىلسىڭىز شۇ بولىدۇ دېگەن گەپكەن بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بازار دېگەن ئانداق جاي، مۇنداق جاي دەپ ئۇنى خەقنى نەپرەتلەندۈرۈپ تىجارەت ئىشىدىن ئۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە ئەمەسكەن؟ توغرىچۇ ئەمەسكەن دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئابدۇراھمان ئىبن ئەۋف، ئەمدى بۇ يەنە بىر رىۋايەت، باشلاڭلار مېنى بازارغا باشلاپ قويۇڭلار دېدى. ئەمدى، مانىڭدا ئەمدى مەدىنەگە كەلگەندىن كېيىن سەئىد ئىبنى نېمە؟ ئادەمنى ھېلى قېرىنداش قىلغاندىكىن، شۇنىڭ بىلەن مېنى، ۋاي، مەن ئۆيۈمنىڭ يېرىمىنى ئال، پۇلۇمنىڭكى يېرىمىنى ئال، ۋاي، يات، مۇشتاق قىل دېسە، ياق، مېنى بازارغا باشلاپ قويۇڭلار، دېدى. دەپ مۇشتاقچۇ دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن بازارغا باشلاپ قويۇڭلار دەپتى. بۇ ئادەمنى قوپۇپ شۇ بازارغا باردى. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلىدۇ، ساھابىلەر بىلىدۇ. ھېچكىم نېمە قىلغان قىلىڭ، سەن دىننى دەپ ماياققا ھىجرەت قىلىپ، سەن ئاپىرىپ مېنى بازارغا پاسكىنا جايغا بارىمەن دەيمسەن دېمەپتۇ. نېمىكەن بۇ؟ دۇرۇسچۇ بولىدىكەن. ۋە دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكىن، مېنى مەشغۇل قىلدى سەپەق. بازارلاردىكى نېمە، قولنى قولغا ئۇرىدىغان، يەنى تىجارەت ئىشىنى مېنى مەشغۇل قىلىپ قويۇپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ سۆزىنى نېمە قىلىشتىن، ئاڭلاشتىن. دەپ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولغان كىشى مۇشتاق دېدى. بۇ گەپنى نەدە دېدى؟ ئۆزى ئەمىر بولغان ۋاقتىدا، تېخى ئاشۇ چابىلنىڭكى ھەممىسى بارغان سورۇننىڭكى ئۆزىدىچۇ بۇ گەپنى دېدى. دېگەندىكىن يەنە دېمەك، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا تارتىپ بازارغا بېرىپ تىجارەت قىلىپ بۇ ئىشنى قىلىدىكەن. بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنكار قىلماپتۇ. ھەم ساھابىنىڭكى ئۆزى بىر نەرسىگە دېمەپتۇ. ئۇنداق بولغاندىكىن بازارنىڭكى ئۆزىدىكى بېرىپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ياخشى نىيەت بىلەن مۇشۇنداق، پۇل تېپىپ، ئۆزەمنى، بالا-ۋاقاملارنى مانا مۇشۇ باقىمەن. ئۇنىڭدىن باشقا ئېشىپ قالسا، مەسىلەن، ئىسلام دىنىمىزنىڭكى تەرەققىياتى ئۈچۈن بۇنىڭ ئۈچۈن ئىشلىتىمەن، غېرىب-مىسكىنلەرگە مۇشۇنداق قالايمەن دېگەن ياخشى مەقسەتتە قىلسا نېمىكەن ئۇ بازارغا بېرىپ كېلىشنىڭكى ئۆزىچۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان مۇھەممەد ئىبن سەبباھ، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلغان ئىسمائىل ئىبن زەكەرىيا، بۇ ئادەم بولسا مۇھەممەد ئىبن سوقىدىن، بۇ كىشى بولسا نافى ئىبن جۇبەير ئىبن مۇتئىمدىن. دېدى نافى، ھەدىس بايان قىلغان ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، دېدى ئائىشە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئۇرۇش قىلىدۇ، بىر ئەسكەر كەبىگە قاراپ ھۇجۇمچۇ قىلىدۇ. يەنى ئۇرۇش قىلىدۇ دەيدۇ. يەنى قىيامەت يېقىنلاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشتاقچۇ قىلىدۇ. ئەمدى بۇ يەردە كەبىگە بىر ئەسكەر ھۇجۇم قىلىدۇ دېگەن، بۇ جەزمەن كەبىنىڭكى ئۆزى مانا ئاللا تائالا قوغدايدىغان، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمانلارنىڭكى ئاساسىي، يەنى ئىسلام دۇنياسىنىڭكى، مۇسۇلمانلارنىڭكى زېمىنىنىڭكى قەلبى بولغان، پۈتۈن مۇسۇلمانلارنىڭ ئۆزى نېمە قىلىدىغان يەر ئۇ؟ قوغدايدىغان يەر. قوغدايدىغان يەر بولغاندىكىن بۇنىڭغا ھۇجۇم قىلىشتىن ئىبارەت بولغان كەبىنى يوقىتىۋاتىمەن، نېمە قىلىپ دەيدىغان بىر ئىشنىڭكى ئۆزى، بۇ مۇسۇلمانلارنىڭ بۇنداق بولغان ۋاقىتتا ھېچكىم قىلالمايدۇ. بۇ گەپنىڭ ئۆزى ئاخىرقى زاماندا بولىدۇ. ئاخىرقى زامان قانداق بولىدۇ؟ مۇسۇلمانلارنىڭكى ئەھۋالى ئاجىزلىشىپ، مانا ھېچقانداق بىر نەرسە كۈچ يەتمىگەن ۋاقتىمىزدا، مانا كاپىرلاردىن ئىبارەت بولغان بىر تۈركۈم كاپىرلار ئەسكەر چىقىرىش ئارقىلىق، مانا مۇسۇلمانلاردىن ئۆچ ئېلىش ئاجىزلىقىدىن پايدىلىنىپ، بۇ مۇسۇلمانلارنىڭكى كەبىسى ۋەيران قىلىۋاتىمەن دەپ مۇشتاق بولغان بىر ئىش بولىدۇ دەيدۇ. بىزنىڭ زامانىمىزدا بۇ ئىش بولۇپ باقمىدى. لېكىن ھازىرقى دۇنيانىڭ ئەھۋالىغا قارىغان ۋاقتىمىزدا جەزمەن بۇ ئىش بولىدۇ. مانا بىزنىڭكى، مانا بىرىنچى قىبلىمىز بولغان، قىبلىمىز بولغان ھەم بىزگە نىسبەتەن ئىككىنچى مۇقەددەس جاي دەپ يەر شارىنىڭ ئىچىدە بەكىتىلگەن، مانا قۇرئاندا ئۇنىڭ ئىسمى ئېلىنغان، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسلىرىدا ناھايىتى كاتتا جاي دەپ مانا بەكىتىلگەن. شۇنىڭدەك مانا تارىختىن بۇيان پەيغەمبەرلەرنىڭكى ئۆزى ئاشەدىچۇ ئۆتكەن. ئۇلارنىڭكى قەبرىسى ئاشەدىچۇ بار. مۇشۇنداق بىر جاينىڭ ئۆزىدە ھازىر قانداق ھالەتكە كېلىۋاتتى؟ دېمەك، جەزمەن بۇ بولىدۇ. جەزمەن بۇ بولىدۇ. مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى مۇشۇنداق غەپلەتتە بولغان بولسا، جەزمەن بۇ بولىدۇ. ئەمدى قاچانكى ئۇلار مانا زېمىندىن بەيدا دېگەن بىر يەردە بولسا، بەيدا دېگەن بىر جاي ئىكەن ئەمدى بۇ. مەككە بىلەن مەدىنىنىڭ ئارىلىقىدا. مانا يۇتۇلىدۇ بۇلارنىڭكى ئەۋۋىلىنى ۋە ئاخىرىنى. يەنى بۇلارنىڭكى ئەۋۋىلى ئاخىرى ھەممىنى زېمىنچە يۇتۇپ كېتىدۇ. ئۇ يەردىكى مۇسۇلمانلار كېرەك كەلمىگەندىن كېيىن، قوغداش كۈچى ھەممىسى ئاجىز، دۇنياغا بېرىلىپ كەتكەن، مۇشۇنداق ئۆلۈمدىن قورققان، ئۆزىنىڭ مۇقەددەساتىنى قوغدايدىغان بىر نەرسە، زېمىننى قوغدايدىغان بىر نەرسە بولمىغاندىن كېيىن، شۇنداق لەخۋالىشىپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا ئۆزىنىڭكى قۇدرەت ۋە ئۆزىنىڭكى مېنى قوغدايمەن دەپ بەيتۇللا دېگەن يەرنى مېنى نېمە قىلىش ئۈچۈن بۇلارنى يۇتتۇرۇۋاتىدىكەن ئاللا تائالا. يۇتتۇرۇۋېتىپ، شۇنىڭ بىلەن، يۇتتۇرۇۋاتىدۇ دېدى. دېگەندىن كېيىن دېدى ئايشەم، دېدىم مەن، يا رەسۇلاللا، قانداق بۇلارنىڭكى ئاۋۋىلى ۋە ئاخىرىنى مەن قانداقمۇ يۇتۇلىدۇ؟ ۋاھالۇكى ئۇلارنىڭ ئىچىدە ئۇلارنىڭكى بازارلىرىمۇ تۇرسا. يەنى ئۇلارنىڭ ئۆزىدە، مانا مەككىگە كەلگۈچە بولغان ئارىلىق ھازىر ئەنە ھەر يەردە بار. شۇ ئەسكەرلەرنىڭ ئۆزى كەلسىمۇ، لېكىن ئومۇمىيلىق ئەمەس، ئۇ يەردە يەنە مۇسۇلمانلار دېگەن ئادەملەر بولىدۇ. يەنى ياخشى ئادەملەر بولىدۇ، بازار بار. بازارنىڭ ئۆزى ياخشى ئادەملەر بولىدۇ، يامان ئادەم بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۇ يەردە ياخشى ئادەم بولسا، ئۇنىمۇ يۇتۇپ كېتەمدۇ؟ دېگەن ۋاقتىمىزدا، ئۇنىمۇ زېمىن يۇتۇپ كېتەمدۇ دېگەن ۋاقتىمىزدا، ئۇنداق بىر كىشىگە تېخى ئۇلار ئۇلىدىن ئەمەس. يەنى ئاشۇ باستۇرۇپ كەلگەن ئاشۇ ئەسكەر بولغان كاپىرلاردىن ئەمەس. مانا ئاشۇنداق ئادەم تۇرسا، بۇمۇ شۇ زېمىن يۇتۇپ كېتىپ، ھەممىسى ۋەيران بولۇپ مۇشۇنداق بولامدۇ دېگەن ۋاقتىمىزدا، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ئۇلارنىڭكى ۋە ئاخىرى، ئۇلارنىڭكى ئەۋۋىلى ۋە ئاخىرى ھەممىسى نېمە؟ بىرسىمۇ قالماي شۇ تەرەپتىن كەلگەن، مەيلى كاپىر ئەسكەر بولسۇن، ھەم مۇسۇلمان بولسۇن، ھەممىسى يەر يۇتۇپ كېتىدۇ. يۇتۇپ كېتىپ، ئاندىن كېيىن بۇ قوزغىلىدۇ. مانا، تىرىلدۈرۈلىدۇ. بۇ ئىنسانلارنى ئىككىنچى سۈردىن كېيىن ئۇلارنىڭ نىيىتىگە قاراپچۇ تىرىلدۈرۈلىدۇ. نىيىتىگە قاراپ ئاندىن كېيىن، ئۇ چاغدا نىيىتىدە مۇئمىن، مۇسۇلمانكەن، ئىمانى باركەن، ئۇ چاغدا شۇنىڭ قاتارىدا تىرىلدۈرىدىغان گەپ. ئەمدى كاپىر مۇنداق بولغان بولسا، ئۇ شۇ قاتاردا شۇ بولىدۇ. بۇ دۇنيانىڭ ئىشى مۇشۇنداق بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق نېمە قىلدى، دېدى. ئەمدى بۇ يەردە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا ئۇلارنىڭ ئىچىدە بازار، مانا مۇشۇنداق بولسا، مانا ئۇلارنىڭكى ئىچىدە بولمىغان ئادەملەر تۇرسا بازاردا دېگەندىن كېيىن، يەنى دېمەك، بازارنىڭ ئۆزى بۇ نېمە ئەمەسكەن بۇ، مانا يامان نەرسىچۇ ئەمەسكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ بازارنىڭ گېپىنى قىلماڭا، ئۇ ئەسكى نەرسە دېمىگەن. ئۇنداق بولغاندىن كېيىن بازارغا بېرىپ، تىجارەت قىلىپ، ئۆزىنىڭكى قورسىقىنى بېقىپ، بالا-ۋاقىسىنى قىلىپ، مۇشۇنداق قىلسا نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەيدۇ ئەمدى. ئاشۇنداق بىر كۆز قاراش بار يا، بۇ بازار دېگەن بارساق بولمايدۇ، گۇناھ مەسىيەت جىق دەپ. گۇناھ مەسىيىتى جىق. ئەگەر بىكاردىن بىكار بارسىڭىز بولمايدۇ. ئەمما سىزنىڭكى تۇرمۇشىنى بېقىش، پۇل تېپىش، تىجارەت قىلىش ئۈچۈن بارسىڭىز، ئىش ئۈچۈن ئۇ دۇرۇس. بۇ نېمە دۇرۇس؟ ئۇنىڭدىكى گۇناھ مەسىيەتكە بولۇش بولماسلىقى ئۆزىڭىزگە دىنىي ئېتىقادى ۋە چۈشەنچىگە ئاساسەن، ئىمانىڭىزغا ئاساسەن بولىدىغان گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بارلىقى بىزگە قۇتەيبە، دېدى ئۇ قۇتەيبە. ھەدىس بارلىقى بىزگە جەرىر، جەرىر بولسا ئەمەشتىن، ئەمەش بولسا ئەبى سالىھ، ئەبى سالىھ بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلىنىڭكى بىرىڭلىكى جامائەت بولۇپ ناماز ئوقۇغىنى، جامائەتنىڭ ئىچىدە ئوقۇغان ناماز زىيادە بولىدۇ. شۇ ناماز شۇ بىرىڭلىكى ئۆزىنىڭكى بازىرىدا، ئۆيىدە ئوقۇغان نامازدىن مانا 20 نەچچە ھەسسە مانا زىيادە بولىدۇ، دېدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇ ھەدىسنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى بازىرىدا دېدى. ئەمدى بۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بازارنىڭكى ئۆزى مەسچىت يوقكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بازارنىڭكى ئۆزىگە مەسچىت سالمايدىغان، مەسچىت ئايرىم بىر يەردە، بازار ئايرىم بىر يەردە ئىكەن. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىنىڭ ئۆزىدە مەسچىت ئەنە ئا يەردە. ئۇ بازارچۇ باشقا يەردە ئىدى. باشقا يەردە بولغاندىن كېيىن ئۇ بازاردا ناماز ئوقۇيدىغان كىشىلەر ئۇ چاغ نېمە ئوقۇيتتى؟ نامازنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى قىلىدىغان يېرىنىڭ ئۈستىدە ئوقۇيتتى. جامائەت يوق. مۇشۇنداق ئوقۇيتتى. شۇڭا بۇ گەپنىچۇ ئۇ چاغ دېيىلگەن. ئەمدى ھازىرچۇ، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا مەسچىت بار يەرنىڭ ئۆزىدە بازار بولغان بولدى. بازار بار يەرنىڭ ئۆزىدە مۇسۇلمان بولۇپ قالغان بولسا مەسچىتچۇ بەركەتتى. ئۇنداق بولسا بۇ قانداق بولىدۇ دېسە، شۇ ۋاقىت ئۆزىدە شۇ مەسچىتكە بېرىپ ناماز ئوقۇسا ئاشۇنداق زىيادە بولامدۇ؟ شۇڭا بەزى ئۆلىمالار ھەدىسنىڭ زاھىرىگە قاراپ، ياق، بولمايدۇ. بەزىلەر بۇ يەردە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنىڭ دېيىشىنىڭكى ئۆزى، شۇ ئۆزىنىڭكى دەۋرىدىكى ئاش ھالەتكە قاراپ دېگەن. دېگەن بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مەسچىت، بازاردا مەسچىت بولۇپ قالسا، يەنە ئۆيدە ئوقۇغانلىقنىڭكى ئۆزىدىن يەنە زىيادە بولىدۇ دەپ چوق نېمە قىلىمىز، قارايمىز دەيدۇ ئەمدى. ۋە مۇشۇنداق زىيادە بولۇش، يەنى 20 نەچچە ھەسسە، مانا مۇشۇنداق زىيادە بولۇش، شۇنىڭ بىلەن بولىدۇكى، قاچانكى بۇ ئادەم تەرەت ئالغان بولسا، تەرەتنى تازا گۈزەل ئالغان بولسا، پەرزنى پەرزدەك، سۈننەتنى سۈننەتتەك، مانا قۇرئان ھەدىسكە لايىق مۇشۇنداق نېمە قىپتۇ، ئالغان بولسا. ئاندىن كېيىن بۇ ئادەم مەسچىتكە كەلگەن بولسا، ئىرادە قىلمايدۇ بۇ ئادەم مەسچىتكە كېلىشتە پەقەت نامازنى دەپ. مەن نامازنى ئوقۇشنى ئاشۇ يەردە ئاللا پەيغەمبەر بەركىتىپتىكەن، مەن ئاشۇ يەردە ئوقۇيمەن. ۋاي، يا ئا ئىشىم، ما ئىشىم ياكى مانداق دېسۇن دېمەپتۇ. مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى پەقەت نامازنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ قوپتۇرىدۇ. مانا نەھەس، يەنى مۇشۇنداق ھەرىكەتلەرنى قوپتۇرىدۇ. مۇشۇنداق قىلغان بولسا، مانا چامدىمايدۇ بۇ ئادەم بىر چامدامنى، مەگەر بولسا شۇ بىر چامدامنىڭ باراۋىرىگە بىر دەرىجە كۆتۈرۈلىدۇ. ئۆيدىن چىققىچە قانچە چامدام ماڭغان بولسا، شۇ چامدامغا باراۋەر مۇشۇنداق دەرىجە كۆتۈرۈلىدۇ. ياكى ئۇ ئادەمدىن شۇ بىر ماڭغان چامدانغا بىنائەن بىر خاتالىق چۈشۈرۈلىدۇ. گۇناھ سەغىرىدىن. مالائىكىلەر بولسا، مانا ئۇلارنىڭكى، سىلىنىڭكى بىرىڭلارغا مانا دۇئا قىلىپ تۇرىدۇ. ئۆزىنىڭكى ناماز ئوقۇلىدىغان جايىدا بولغان قەدەر. مانا ناماز ئوقۇيدىغان جايغا بولغان قەدەر، ئاش ناماز ئوقۇپ چىقىپ بولغان قەدەر، مانا پەرىشتەنىڭ ئۆزى ئالاھىدە ئاش بېشىدا تۇرۇپ، بۇ ئادەمگە نېمە قىلىپ تۇرىدۇ؟ دۇئا قىلىپ تۇرىدۇ. يا ئاللا، بۇ ئادەمگە مەغپىرەت قىلساڭ، يا ئاللا، بۇ ئادەمنىڭ ئىشىنى ئاسان قىلىپ بەرسەڭ، رەھىم قىلساڭ، گۇناھ مەغپىرەت ئىشىنى ئاسان قىلسا دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىپ تۇرغان گەپ، دۇئاچۇ قىلىپ تۇرغان گەپ. نېمە دەپ، نېمە دەپتۇ بۇ يەردە؟ ئاللاھۇممە سەللى ئەلەيھى. يا ئاللا، بۇ ئادەمگە رەھمەت قىلسا، يا ئاللا، بۇ ئادەمگە نېمە قىلسا، رەھمەت قىلسا دەپ دۇئاچۇ قىلىدۇ. مادامىكى بۇ ئادەم شۇ مەسچىتتە مانا تەرەت سىندۇرۇۋاتمىسا. يەنى يېڭىدىن بىر ئىشنى، يەنىكى مەسچىتكە لايىق، مانا ئۇ يەرگە لايىق بولمىغان يېڭىدىن بىر ئىشنى پەيدا قىلمىسا. يەنى مادام يۇھدىس بىھى دېگەن، يەنى ئۇ ئادەم شۇ مەسچىتتە بىر ئادەمگە ئازار بەرمىسە. يەنى بۇ يەردە بىر ئادەمگە ئازار بېرىپ ياكى ۋارقىراپ، جارقىراپ ئۇرۇشۇپ قالماستىن، مەسچىتكە كەلگەن پېتى مۇشۇ يەردە ئولتۇرۇپ، ھېچقانداق زىكىر تەسبىھ ئولتۇرۇپ كەتكەن بولسا، ئاشۇنداق شەرتنى قىلىپ بۇ ئادەمنىڭ دەرىجىسى مۇشۇنداقچۇ يۇقىرىچۇ بولىدۇ. دېدى. ۋە دېدى، سىلىنىڭ بىرىڭلارنىڭكى نامىزى مادامىكى ناماز. ۋە دېدى پەيغەمبەر، سىلىنىڭ بىرىڭلار نامازنىڭ ئىچىدە بولىدۇ. مادامىكى بولسا ناماز، مانا ھەپس قىلغان بولسا ناماز بۇ ئادەمنى. مانا مۇشۇ نامازنى دەپ، ئاش ئادەم نامازنى دەپ تۇرغان بولسا، ئۇ ئادەم ئەمەلىيەتتىمۇ ناماز ئوقۇمىغان بولسىمۇ، لېكىن ئاللانىڭكى دەرگاھىدا بۇ ئادەم ناماز ئوقۇدى دەپ مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ساۋابچۇ بېرىدىغانچۇ بېرىدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئادەم ئەبى ئىياس، دېدى ئادەم، ھەدىس پەيغەمبىرىمىز شۇبە، شۇبە ھۇمەيدى تاۋىلدىن بۇ كىشى بولسا ئەنەس مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەنەس. بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بازاردا ئىدى، دەيدۇ مانا. پەيغەمبەر دېدى تۇرۇپتۇ، ئەنە بازاردا تۇرۇپتۇ. دېدى بىر ئادەم، يا ئەبەل قاسىم دەپتۇ. دېگەندىكىن شۇڭا پەيغەمبەر بۇ ئادەمگە لاپپىدە شۇ قارىدى. قارىغاندىن كېيىن دېدى پەيغەمبەر، دېدى ھېلىقى ئادەم، مەن مانى قىچىغانتىم دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، ئاتاڭلار مېنىڭ ئىسمىم بىلەن ئىسىمچۇ قويۇڭلار. ۋەلىكىن مېنىڭكى كۇنيىتىم بىلەن بىر ئادەمنى كۇنيەتچۇ قىلماڭلار. دەپ پەيغەمبەر مۇشتاقچۇ دېگەنتى. بۇ گەپنىڭ ئۆزىنى پەيغەمبەر بازاردىكى ۋاقىتتا دېگەن بار گەپنى دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى كۇنيىتى بىلەن قويماسلىق، ئەبۇل قاسىم دەپ قويماسلىق. بۇ ھۆكۈمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىغا خاس. ئەمدى چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا قاسىم دەپ ئوغلى بولغاندىكىن، بۇنىڭ قارىتا ئاندىن كېيىن ئەبۇل قاسىم دەيدىغان ئىشى، بۇ نورمال شۇ چاغنىڭ ئۆزىدە كىشىلەرنىڭ ئوتتۇرىدا ئومۇملىشىپ كېتىپتىكەن. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەبۇل قاسىم دېگەندىكىن مېنى دېگەن ئوخشايدۇ دەپ بۇنداق قاراپ قالغان ئىش بولىدىكەن. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭكى كۇنيىتىم بىلەن دېمەڭلار، ئەمما ئىسىم بىلەن دېسەڭلار، چۈنكى ئىسىم دېگەن ۋاقتىمىزدا ئۇ بىر ئىسىم بولغاندىكىن مەن ئەمەس، باشقا ئادەمنىڭ ئىسمى دەيدىغان گەپ. ئۇنداق بولۇپ بۇنداق ئىش شۇ بولمايدۇ دەپ مۇشۇنداق شۇ دەپتىكەن. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ. ھەدىس پەيغەمبىرىمىزگە مالىك ئىبن ئىسمائىل دېدى مالىك. ھەدىس پەيغەمبىرىمىزگە زۇھەير، زۇھەير بولسا ھۇمەيدتىن، ھۇمەيد بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى ئەنەس. قىچىدى بىر ئادەم بەقى دېگەن جايدا، يا ئەبەل قاسىم دەپ قىچىرىپتۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئۇ ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ قارىدى. قارىغاندىكىن ئۇ ئادەم دېدىكى، لەم ئەنى. ئەنا يەنى، مەن سېنى خالىمىدىم، يەنى سېنى دېمىدىم، دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاتاڭلار مېنىڭ ئىسمىم بىلەن ئىسىم قويۇپ بالىلىرىڭغا قىلساڭ بولىدۇ، لېكىن مېنىڭ كۇنيىتىم بىلەن ئاتاپ بۇنداق ئىشنى چۇ قىلماڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. ئەمدى بەقىنىڭكى ئۆزىمۇ بىر بازارغا بولغان بىر جايغا قارىسا، جەننەتۇل بەقىمۇ، جەننەتۇل بەقىگە قارىغان ۋاقتىمىزدا شۇ ۋاقىتتا ئازراق بولسۇن بىر بازار بولىدىغان جاي ئىكەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى، ھەدىس پەيغەمبىرىمىزگە سۇپيان، سۇپيان بولسا ئۇبەيدۇللا ئىبن ئەبى يەزىدتىن، بۇ كىشى بولسا نافى ئىبن جۇبەير مۇتئىمدىن، بۇ كىشى بولسا ئەبۇ ھۇرەيرە دەۋسى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ ھۇرەيرە، چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا كۈندۈزنىڭكى بىر تائىپىسىدە، كۈندۈزنىڭكى بىر ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيدىن چىقتىكەن، مانا گەپ قىلمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا ۋە مەنمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلمىدىم، گەپ قىلمىدىم. ھەتتاكى كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەنى قەينۇقا دېگەن يەھۇدىنىڭ بازىرىغا كېپتۇ. شۇنىڭ بىلەن ئولتۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭ ئۆيىنىڭكى ھويلىسىدا ئولتۇرۇپتۇ. ئەمدى قارىغان چاغدا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆيى شۇ يەردە ئوخشايدۇ. شۇ مەدىنەگە مەسچىتىگە يېقىنراق، بەنى قەينۇقا ئەمدى ئارىلىق سەل يېقىنكەن، ئەمدى يىراقمۇ ئەمەس. بەلكىم يېقىن بولۇشى مۇمكىن. مانا شۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئۆيى شۇ يەردە ئىكەن-دە، ئەمدى قارىغان چاغدا پەيغەمبەر شۇ يەرگە كېلىپ ئولتۇرۇپتۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەسەممە لۇكەئۇن، ئەسەممە لۇكەئۇن دەپتۇ. ئايا، ئۇ يەردە لۇكە بارمۇ؟ ئايا، ئۇ يەردە لۇكە بارمۇ؟ دەپتۇ. دەيدۇ. يەنى لۇكە دېگەن گەپ، يەنى بىزنىڭكى ساقلاندى دەيمىزغۇ، بىر كۆيۈپ كېتىپ دېگەن بالىنىڭكى ئۆزىنى، ھەي، ساقلاندى، قانداق ماۋۇ دېگەندەك مۇنداق ئەركىلىتىپ دەيدىغان بىر ئىسىم بار. بىزنىڭ كىچىك بالىنىڭكى كۆيۈپ، ئۇ مۇنداق ئومراق بولۇپ كەتسەك. مانا بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەرەبلەرمۇ ئۆزىنىڭكى مۇنداق كۆيۈپ كەتكەن بالىلىرىنىڭ ئۆزىنى ئاشتاق بىر دەيدىغان بىر ئىسىم ئەمدى. لەكە دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى سەل بولمايدىغانراق بىر گەپ. ئەمدى بۇنى كۆيۈپ كېتىپ ئاشتاقچۇ دەيدىغان گەپ. بۇنى ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ، ھەسەن. ھەسەنگە شۇ دەيدىكەن. ھەسەن نېمە دېمەكچى ئەمدى؟ يەنى ھەسەن بارما؟ يەنە بارما دېگەن گەپ. بەس شۇڭا بارمۇ دېگەندىن كېيىن شۇڭا توختىتىپ قويغان ئىدى. فاتىمە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئازراق توختىتىپ قويغان ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسلى كېلىش زاماناملا، ھۈسەيىننى كۆرگىلى كەلگەن شۇ دەۋرلىرىنىڭ ئۆزىنىڭ. شۇ قانداق بولغان، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىشكە ئەمەل قىلماي، دەرھال ئۇنى كېچىكتۈرۈپ قويۇپتۇ. شۇڭا گۇمان قىلدىم مەن، دەيدۇ ئەبۇ ھۇرەيرە. شۇنىڭكى جەزمەن مېنى بۇ فاتىمە مېنى كەيدۈرۈۋېتىپتۇ شۇ ھۈسەيىنگە. بىر سىخابنى، يەنى بىر بوينىغا ئاسىدىغان بىر زەنجىردەك بىر نەرسە. ھەم سىخاب دېگەن گۇلاپ دەيدۇ بەزىلەر، مۇشۇ ھېلىقى ژىپتا نېمە قىلىدىغان بىر نەرسە كېرەكنى بوينىغا ئاسىدىغان نەرسىنى ئۆزىنى سىخاب دەيدىكەن. مانا بۇنى مەن ئاسىمەن دەپ ياكى ئۇنى يۇيىمەن، يەنى ھۈسەيىننى يا شۇ ھەسەننى ئۆزىنى يۇيىمەن دەپ، مېنى مۇشۇنداقچۇ توختىتىپ قويۇپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلسە بىر چىرايلىق بىر، مېنىڭ ئاتامنىڭ ئالدىغا بىر چىرايلىق ياساپ بىر ئەچىقاي دەپ ئەمدى. شۇنىڭ بىلەن كەلدى دەيدۇ. شۇ ھېلىقى ھۈسەيىن، يەنى ھالىتىكى ناھايىتى ئىتتىك ماڭدى. يۈگۈرۈپلا چۈشۈپ كەلدى، ھەتتاكى قۇچاقلىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ھۈسەيىننى ۋە سۆيۈپ كەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھۈسەيىننى سۆيۈپ كەتتى ۋە دېدى، ئى ئاللا، مېنى ھۈسەيىننى نېمە قىلسىلا، ياخشى كۆرسىلە. ۋە ياخشى كۆرسە، ئۇنى ياخشى كۆرگەن كىشىنى شۇ ياخشى كۆرسىلە، دەپ مۇشۇنداق نېمە قىلىپ كەتتى، دۇئاچۇ قىلىپ كەتتى. دېدى سۇپيان، دېدى ئۇبەيدۇللا، خەۋەر بەردى ماڭا. شۇ، نېمە؟ ئەبۇ ھۇرەيرە ياكى ناپى. شۇنىڭكى جەزمەن كۆردى. بۇ ئۇبەيدۇللا ناپى ئىبنى جۇبەيرنى ئەۋتەرە بىر رەكەتتىن. يەنى بىر رەكەت نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇدى دېگەنلىكى نېمە قىلدى؟ ئۇنى كۆردى. دەيدۇ ئەمدى. يەنى ئەگەر دەپ ياكى ئاشۇ، ناماز ئوقۇپ بىر نېمە قىلىش، بىر رەكەت نامازنىچۇ ئوقۇدى دەيدۇ. بىر رەكەت نامازنى ۋىتىر قىلىپچۇ ئوقۇدى. دەپتۇ ئەمدى. بىر رەكەت نامازنىڭكى ئۆزىنى. ئەمدى بۇ يەردە ئەۋتەر دېگەن گەپنىڭكى ئۆزىنى بۇ يەردە زىيادە قىلىپ، ئەكىپ قويۇپتۇ. چۈنكى بۇ يەردە ئاشۇ ھېلىقى ئۇبەيدۇللانىڭكى ئۆزى ناپىنى نېمە قىلغان، مېنى كۆرگەنتى دېگەنلىكىنى بۇ يەردە ئىسپاتلاش ئۈچۈن ئىمام بۇخارىي ما گەپنى ئەكەلگەن. بولمىسا بۇ يەردە، ئەۋتەرە بىر رەكەتتىن دېگەن گەپ بىلەن ما بابنىڭكى ما يەردىكى ھېچ ئالاقىسى يوق. بىر رەكەت ۋىتىر ئوقۇغانتى دېگەن گەپنىڭ ھېچ ئالاقىسى يوق. بۇ يەردە ئىمام بۇخارىي ئەكەلگىنى شۇكەن، مەقسەتتە. دېدى ئىمام بۇخارىي، يەنى دېمەك، يەنى بۇ ھەدىسكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بەنۇ قاينۇقانىڭكى بازارغا بېرىپتىكەن. ئۇندا ئۇنى بازارغا بارسا نېمە ئىكەن، دۇرۇسكەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بارلىقىمىزگە ئىبراھىم ئىبن مۇنزىر. دېدى ئىبراھىم، ھەدىس بارلىقىمىزگە ئەبۇ زەمرە. دېدى ئەبۇ زەمرە، ھەدىس بارلىقىمىزگە مۇسا ئىبن ئۇقبە. بۇ كىشى بولسا ناپىدىن. دېدى ناپى، ھەدىس بارلىقىمىزگە ئىبنى ئۆمەر. شۇنىڭكى جەزمەن ئۇلار بىر سېتىۋالىدۇ تائامنى، مانا، يېمەك-ئىچمەكنى، يەنى بۇغدايۇ يېمەك-ئىچمەك، يېمەكلەرنىڭ ئۆزىنى، مانا كارۋانلاردىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا، مانا بۇنىڭ ئۈچۈن ئۇلار سېتىۋالىدۇ. شۇنىڭ بىلەن، بۇنى سېتىۋالاتتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا ئاشۇ رۇكبان، يەنى كارۋانلاردىن سېتىۋالاتتى. كارۋانلاردىن سېتىۋالدى دېگىنى، يەنى بازار كېلىشنىڭكى ئالدىدا ئالدىغا چىقىپ، مەدىنەنىڭ سىرتىغا چىقىپ، بۇ يەردە سېتىۋالىدىكەن. شۇنىڭ بىلەن ئەۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا، ئۇلارنى توسىدىغانلىقىنى، توسىدىغان بىر ئادەم ئەۋەتتىكى، ئۇلار ئۇنى ئول بىر جايدىكى سېتىۋالىدۇ. يەنى سېتىۋالىدىغان يەرنىڭ ئۆزىگىچە كەلسۇن. ھەتتاكى ئۇنى نېمە قىلسۇن، شۇ يەردە شۇ يۆتكىسۇن، ئول بىر جايدىكى نېمە قىلىدۇ، مانا سېتىلىدۇ يېمەكنى. شۇ يېمەكنى ئاشۇ يەرگە ئاپىرىپ يۆتكەپ ئەكىرىپ، قەيەردە بازارنىڭ ئۆزى ساتقان بولسا، شۇ يەردە، شۇ يەردە سېتىپ، مانا مۇشتاق نېمە قىلسۇن، بۇنى قىلسۇن. بۇلارنىڭكى ئۆزى ئەكەلگەن كارۋانلارنىڭ ئۆزى بازار كېلىشنىڭكى ئالدىدا، بازار كېلىشنىڭ ئالدىدا بۇ چاغنىڭ ئۆزى تۆپىگە ئالدىغا ئادەم چىقىپ، مۇنداق سېتىۋالمىسۇن بۇنى دەپ، توسۇشقا ئادەمنى قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغانتى بۇ يەردە؟ ئەۋەتكەنتى دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم شۇ كارۋانلارنىڭ ئۆزىنى شەھەرگە كىرىشتىكى ئالدىدا كىشىلەرنىڭكى سېتىۋېلىشىنى توسۇپتۇ. توسۇپ، سىلەر ئاش تائام ساتىدىغان بازارنىڭ نەرىگە بولغان بولسا شۇ يەرگە ئاپىرىپ، مانا مۇشتاقچۇ قىلىڭلار دەپتۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ تىجارەت قىلىدىغانلارنىڭكى ئۆزىنى سېتىۋالىدىغان ئادەملەرنىڭ ئۆزى بازارغا بېرىپ قىلسۇن دېگەندىن كېيىن، يەنە بازارغا بېرىپ قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسچۇ بولىدىكەن. ئۇ بازار ئۇنداق ئەسكى جايچۇ ئەمەسكەن. ئەسكى جاي بولۇشىنىڭ ئۆزى، يەنە شۇ، شۇنداق ئادەمنىڭكى ئەسكى. ئىش يوق، شۇنداق بىر ئىشنى مەن ئىزدەپ يۈرۈپ تاپىمەن دېگەن ئادەمگە ئۇ يەر بۇ ئەسكى بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ يەرگە بېرىشكە بولمايدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭ دۇكىنى بار، ئىشى بار، تىجارىتى بار، پۇل تاپىدىغان ئىشى بار. ئۇنداق بولغاندىكىن ئۇ يەرگە بارسا نېمىچۇ بولۇۋېرىدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي ۋە ئىسمائىلىمىزگە ئىبن ئۆمەر ياكى دېدى ناپى ۋە ئىسمائىلىمىزگە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى ئىبن ئۆمەر. توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنىڭدىكى سېتىلغاي تائامنى قاچانكى سېتىۋالسا ئۇ ئادەم، شۇكى سېتىلغاي يېمەكنى. قاچانكى سېتىۋالسا ئۇ ئادەم يېمەكنى ھەتتاكى مېنى نېمە قىلغاي ئۇنى تولۇق ئالغاي. توستى پەيغەمبەر شۇكى سېتىلغان تائامنى سېتىشنى نېمە قىلدى؟ توستى. قاچانكى ئۇ ئادەم نېمە قىلغاي ئۇنى سېتىۋالغان ۋاقتى ئۆزىدە، ھەتتاكى ئۇ يېمەكنى تولۇق ئالغاي. يەنى ئۇ ئادەم ئۆزى يېمەكنىڭكى ئۆزىنى تولۇق ئېلىپ تاپشۇرۇۋالغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىل بۇنى سېتىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇنى تولۇق ئېلىشتىن بۇرۇن سېتىشنى توستى. بۇنىڭغا قاراپ شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز مانا ئاش مالنىڭكى ئۆزىنى مانا تائام يېمەك، ئىچمەك نەرسە بولغان بولسا، ئۇنى يۆتكەشتىن بۇرۇن سېتىشنىڭ ئۆزى دۇرۇس ئەمەس دەيدۇ. دۇرۇسچۇ ئەمەس. قاچانكى ئاشۇ ساتقۇچى ئادەمنىڭ ئۆزىنى تۇرۇۋاتقان يېرىگە يۆتكەپ، ھېچ بولمىدى ئازراق يۆتكەپ ئەكىرىپ، ئاندىن كېيىن مۇنداقچۇ قىلىشچۇ كېرەك. بولمىسا شۇ، ئۇ يۆتكىمەي تۇرۇپ ساتسىچۇ بولمايدۇ، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنى بۇ يەرگە كەلتۈرۈشتە، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا قاچانكى بىر ئادەم بىر يېمەكنى سېتىۋالغان بولسۇن، ساتماقچى بولسۇن، تولۇق قىلىپ ساتسۇن دېگەن نەدە ساتىدۇ؟ بازاردا. بازاردا نېمە قىلىدىغان گەپ، ئۇ نەرسە مالنى ساتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بازاردا مۇشۇنداق تىجارەت بىر ئىشلارنى قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. بابۇ كاراھىيەتى سەخەفى فىل ئەسۋاقى. بۇ ۋارقىراش، جارقىراشنىڭكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭ بابىدۇر بازارلاردا. دەيدۇ. مانا ئىسلام دىنى 1400 يىلنىڭكى ئالدىدا ئاللىماقاچان بازارنىڭ ئۆزىدە مانا ساتقۇچى، سېتىۋالغۇچى ئادەملەرنىڭ ۋارقىراپ، جارقىراپ قىلىشىنى مەكرۇھ دەپ بەرگەنىكەن. بۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. بازاردا ۋارقىراپ، جارقىراپ قىلىشنىڭ ئۆزى توغرىچۇ ئەمەس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانىمىزگە مۇھەممەد ئىبن سىنان، دېدى مۇھەممەد، ھەدىس بايانىمىزگە پۇلەي، دېدى پۇلەي، ھەدىس بايانىمىزگە ھىلال، ھىلال بولسا ئاتا ئىبن ياسار، دېدى ئاتا. ئۇچقاچتىن مەن ئابدۇللا ئىبن ئۆمەر ئىبن ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇغا ئۇچقۇچۇپ دېدىمكى، خەۋەر بەرگىن سەن ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈپىتىدىن تەۋراتتىكى. تەۋراتتىكى سۈپىتىدىن ماڭا بىر خەۋەر بەرگىن. يەنى تەۋرات دېگەن كىتابنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپ تەرىپلىگەن؟ مەن مۇشۇنى شۇ نېمە قىلغىن، ئۇنى شۇ دېگىن دەپتۇ. ئەمدى بۇ يەردە ئەتا ئىبن ياسار، چوڭ بىر تابىئىننىڭ ئىچىدىن چىققان ئالىم. بۇ يەردە ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ساھابە. ئابدۇللا ئىبن ئەمر ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنى بىلەمتى؟ تەۋراتنى بىلەمتى؟ بەلكىم بىلگەن بولۇشى مۇمكىن. ھەم، بۇ يەردە ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇغا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئىككى دانە كىتابنى، ئاللا تائالا بىلدۈرگەن دېگەن مۇشۇنداق بىر دۇئانى قىلغان بىر رىۋايەت باركەن. شۇ ئابدۇللا ئىبنى ئاسقا قارىتا. مانا مۇشۇ نېمىگە ئاساسەن؟ شۇڭا بۇ ئابدۇللا ئىبنى ئەمر ئىبنى ئاسنىڭكى ئۆزى تەۋرات ۋە قۇرئاننى مانا بىلىدىغانچۇ ئىشچۇ بولغانتى دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇلارغىچۇ قارىلىدۇ. دېدى ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس، ماقۇل. جەزمەن ئاللا بىلەن قەسەمكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۈپەتلەندۈرگۈچىدۇر. تەۋراتتا، قۇرئانى كەرىمدىكى بەزى سۈپەتلىرى بىلەن سۈپەتلەندۈرگۈچىدۇر. قۇرئانى كەرىمدە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ناھايىتى جىق ئايەتتە نېمە قىلىدۇ؟ سۈپەتلەيدۇ. سۈپەتلەيدۇ. مانا نېمىدە؟ مانا، لەقەد جائەكۇم مىن ئەنفۇسىكۇم، لەقەد جائەكۇم رەسۇلۇن مىن ئەنفۇسىكۇم. ئەزىزۇن ئەلەيھى ما ئەنىتتۇم ھەرىسۇن. ھەممىسى ئاللا تائالا نېمە قىلغان ئۇ؟ سۈپەت. مانا بەشىرەن ۋە نەزىرەن ۋە دائىيەن ئىلەللا دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ مانا قۇرئانى كەرىم ناھايىتى جىق يەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق شۇ سۈپەتلەيدۇ. سۈپەتلىگەندىن كېيىن ئىننەكە لەئەلا خۇلۇقىن ئەزىم دېگەن مۇشۇ ئايەتكە ئاساسەن. ئۇنداق بولغاندىن كېيىن قۇرئانى كەرىمدىكى بەزى سۈپەتلەرنىڭ ئۆزى بەزى نېمىدە تەۋراتلاردىچۇ بار. بۇ ئۈچۈن مۇشۇنداق دېيىلىدۇ. نېمە دەيدۇ؟ مانا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا، ئەي پەيغەمبەر، يا ئەييۇھەن نەبىييۇ ئىننا ئەرسەلناكە شاھىدەن ۋە مۇبەششىرەن ۋە نەزىرەن ۋە دائىيەن ئىلەللا بىئىزنىھى ۋە سىراجەن مۇنىرەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ تەرىپلىگەن. مۇشۇنداق سۈپەتلىگەن. نېمە دېدى؟ سەن قۇياش، سەن بىر ئاي دەپ نېمە قىلدى؟ مانا تەرىپلىدى. ۋە ھىزرەن لىل ئۇممىيين. مانا ئۇممىيلارنى، يەنى ئەرەبلەرنىڭكى ئۆزىنى مۇھاپىزەت قىلغۇچى، ساقلىغۇچى دەپ نېمە قىلدى؟ ئۇنى تەرىپلىدى. بۇ يەردە ھىرز دېگەن گەپ مۇھاپىز، يەنى ھاپىز دېگەن گەپ، ئۇممىي دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئەرەبلەر دېگەن گەپ. چۈنكى بۇ گەپ بىر قانچە قېتىم ئۆتتى، بۇ ئەرەبلەرنىڭ ئۆزى شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇممىي دېگەن، ئۇممىي دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇممىي دېگەن گەپنىڭ ئۆزى ئۇم دېگەن ئاپا دېگەن گەپ بولىدۇ. يەنى ئەرەبلەرنىڭكى كۆپىنچىسى ئانىدىن تۇغۇلما خەت يېزىشنى بىلمەيدىغان، ساۋادى يوق مۇشۇنداق نېمىلەر كىشىلەرتى. ئەسلى بۇ. بۇ بولغاندىكى شۇ ئېتىباردا بۇ ئەرەبلەرنىڭكى لەقىمى ئۇممىيتى. لېكىن ھازىرقى دەۋرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئاساسەن نېمە؟ ئىسلام دىنى بارلىققا كەلگەندىن كېيىن بۇنىڭكى ئۇممىي بولۇشتىن ئىبارەت بولغان بۇ ئىش ئۆزگىرىپ، ھەممىسى ئوقۇيدىغان، يازىدىغان، مانا مۇشۇ ئىشچۇ بولۇپ كەتتى. مۇشۇ بولۇپ كەتتى. مانا مۇشۇنداق، مانا ئەرەبلەرنى مۇھاپىزەت قىلىپ ساقلايدىغان، مانا مۇشۇنداق قىلىپچۇ پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتتۇق. مانا تەۋراتتا باركەن بۇ. ۋە دەپئى قىلمايدۇ بۇ ئادەم يامانلىقنى يامانلىق بىلەن. بىر ئادەم يامانلىق قىلسا، ئۇرسا ئاپىرىپ ئۇرىدىغان. يەنى بۇ ئادەم قوپۇپ تىللىسا ئاپىرىپ تىللايدىغان بۇنداق ئىشنى قىلمايدۇ بۇ ئادەم. قانداق قىلىدۇ؟ ۋەلىكىن ئەپۇ قىلىدۇ ۋە كەچۈرىدۇ دەيدۇ. مۇنداق كىشى دەيدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقكەن. ئۇنداق بولغاندا بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئەر-ئايالنىڭ ئوتتۇرىسى، ئەر-ئاياللار ئۆز ئوتتۇرىسىدا مۇشۇنداق ئىش بولۇپ قالسا قانداق قىلىش كېرەككەن؟ مەن ئۇنداق قىلسام، مۇنداق قىلىمەن. سەندىن كەپ قالامتىم دېيىشنىڭ ئۆزى، مانا بۇ مۇئمىن مۇسۇلماننىڭكى نېمىسىگە، ئېتىقادى ۋە ئۇ ئادەمنىڭكى ئىمانىغا زىت. ئۇ ئادەمنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئۆلگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن بولسا شۇ ماڭىمەن دېگەن گەپنىڭ ئۆزىگە نېمە ئۇ زىت. ئەمدى ئەپۇ قىلىشنىڭ ئۆزى مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدا بولۇۋاتقان گەپ. ئەمما مۇئمىنلار، مۇسۇلمانلار بىلەن كاپىرلارنىڭ ئۆزى ئۇرۇپ ئاشتاق قىلسىمۇ، ۋاي مەن سىزنى ئەپۇ قىلدىم، نېمە قىلسىڭىز مەيلى دېگەن گەپچۇ ئەمەس. چۈنكى مۇئمىنلار نېمە دەيدۇ؟ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، رۇھەماۇ بەينەھۇم. بىر-بىرسى نېمە بولىدۇ؟ كۆيۈمچان بولىدۇ دەيدۇ. مانا مۇشۇ سۈپەتنىڭ ئۆزى ھازىر ھەر بىرىمىز ئويلاپ باقساق بولىدۇ. رەسمىي شۇ قېرىندىشىمىزغا كۆيۈمچانلىقتىن ئىبارەت بولغان، رەھىمدىللىك، ئىچىن ئاغرىشتىن ئىبارەت بولغان نەرسە بىزدە بارمۇ يوقمۇ؟ بۇ بەك مۇھىم. ھازىر قانداق قىلىمەن؟ ھازىر ھەممە ئادەم دېگەندەك، ئەمدى ھەممىسى ئەمەس، كۆپ ئادەمنى دېگەندەك بىر-بىرسىگە نەپرەت، ئۆچمەنلىك، ھەسەت، چىدىماسلىق، مانا مۇشۇنداق، يەنى خار كۆرۈش، تۆۋەن كۆرۈشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق كۇپۇرنىڭكى قىلىقىچۇ بىزدە بار. بارمۇ يوق؟ بار. لېكىن بۇ بىزنىڭكى دىنىمىزغا، ئېتىقادىمىزغا تۈپتىن نېمە ئۇ؟ زىت. مانا، سەن بولساڭ مېنىڭكى بەندەم ۋە ئەلچەم. ئاتىدىم مەن سېنى مۇتەۋەككىل. ئاللاغا تايىنىدىغان كىشى، يۆلىنىدىغان كىشى دەپ نېمە قىلدىم؟ ئاتىدىم. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مۇتەۋەككىل، ئاللاغا تاياندى دېگەن گەپ، يەنى پۈتۈن دۇنيانىڭكى سەۋەبى دۇنيا بولغاندىكىن، سەۋەبى دۇنيانىڭكى ھەممىسى قىلىپ بولغاندىكىن، ئاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى، مەن ما ئىشنىڭكى غەلىبە قىلىشى ما ماددىغا قاراپ، مۇنى قاراپ ئەمەس، ما سەۋەبنى قىلدىم. بۇنىڭكى رەسمىي ئەمەلگە ئېشىش ئۈچۈن بۇنىڭغا ئاللا تائالا ئۆزى مېنى مۇۋەپپەق قىلمىسا، بۇ بولمايدۇ دەپ قەلبىدە ئاللاغا باغلاپ تۇرۇپ، ما ماددىي دۇنيانىڭ پۈتۈن سەۋەبلىرىنى قىلىپ، ئاندىن كېيىن نېمە قىلىش كېرەك؟ ئۇنى تەۋەككۈل قىلىش، نېمە؟ ئۇنىڭ ئۈچۈن ئاللاغا تايىنىش كېرەك. بۇ ئاندىن كېيىن ھەقىقىي نېمە بولغان بولىدۇ؟ تەۋەككۈل بولغان بولىدۇ. ئۇنىڭكى سەۋەبىسىنى قىلماي، ھە، خۇدايىم بىزگە ياردەم بېرىدۇ دەپ ئولتۇرۇپ، ھەممىسى يېتىپ، ھە، مۇنداق قىلساق بولىدۇ دەپ ئولتۇرۇپ قىلساق، ئاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭكى ھازىرقى ئەھۋالىدەك، بىزنىڭكى، بىز مۇسۇلمانلارنىڭ ئۇيغۇرنىڭ ئەھۋالى مۇشتاقچۇ بولۇقلۇق. خۇدايىم قىلدى، خۇدايىم ئىگە چىقىدۇ دىنغا. ھە، ئۇنداق بولسا نېمە بولىدۇ؟ ئۇ خۇدايىم ياردەم بېرىدۇ دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ياردەم بېرىدۇ دېگەن گەپنىڭكى ئۇنىڭكى سەۋەبىنى قىلماي، ئۇ سىزگە ئاپىرىپ بوككۇت قىلىدىغان ئىش يوق. دۇنيا سەۋەبىچۇ بۇنداق ئەمەس. ئاللا تائالا قۇرئانى كەرىم بىر قانچە يەرنىڭ ئۆزىدە نېمە دېگەن ئۇنى؟ سۈننەتۇللا. يەنى ئاللانىڭ سۈننىتى مۇشۇ. ياراتقاندىن تارتىپ، مانا زېمىننى، يەر شارى كائىنات ياراتقان تارتىپ، بۇ ماددىي دۇنيانىڭكى ھەر بىرىنىڭكى ئىشى، ھەر بىرىنىڭ ئىشى سەۋەبكە باغلىق قىلىپ قويدۇ. سەۋەب بولغان سىز شۇ سەۋەب قىلىش ئارقىلىق مۇشتاقچۇ قىلىڭ. ھەتتاكى مانا ئاسمان زېمىندىن ئىبارەت بولغان مۇشۇ دۇنيا يارىتىشتا ئالتە كۈندە ياراتتىم دېدى. بولمىسا ئاللا تائالا بىر سېكۇنتمۇ كەلمەيدۇ، ھەممىنى يارىتىشقا بۇنىڭ قادىر، بۇنىڭ كۈچى يېتىدۇ. لېكىن بۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئاللا تائالا؟ نېمىشقا بۇنداق دەيدۇ دېسە، ئىنسانلارنىڭ ئۆزىنى ئالدىراڭغۇ ئەمەس، ھەر بىر ئىشنىڭكى سەۋەب ۋە مۇسەببەبنى ۋە ئۇنىڭكى ئامىل ۋە شەرتلىرىنى رەسمىي تولۇق قىلىپ مۇشتاقچۇ قىلسۇن، ئالدىرىماي قىلسۇن، پۇختىلاپ قىلسۇن دېگەنلىكنى تەلىم بېرىش ئۈچۈن ئاللا تائالا مۇشتاق قىلغان دەپ مۇشتاق نېمە قىلىدۇ؟ مۇپەسسىر ئالىملىرىمىز بۇنى تەپسىرلەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز ئەمدى تەۋەككۈل قىلدۇق دەپ، ھە، بىز كۆڭلىمىزدە ئاللاغا ئىشەندۇق، ئاللا بار دېگەندىكىن، ھە، بۇنى ئاللا بىز كۆڭلىمىزگە يېقىن كۆرۈنۈپ، توغرا يېقىن كۆرۈنىدۇ. يېقىن كۆرۈپ بىز گويا بىزنىڭكى ئۆز نېمىسىدەك مۇشۇنداق بىز قىلىپ بېرىدۇ دېگەندەك، ئاشۇ قالغان سەۋەبىي ئىشلارنى قىلماي، ئاندىن كېيىن كۈنىمىز باشقا چىقىپ قېلىدۇ. ئەمەس، بۇ پەيغەمبەر پەز ئەمەس، رەسۋا ئەمەس ۋە غەلىز ئەمەس. بۇ نېمە ئەمەس ئۇ؟ ئاغزى يامان ئەمەس. يەنى پەز دېگەن ئەسلىدە گەپنىڭ ئۆزى ناھايىتى ناچار، سەت گەپ قىلغاننى پەز دەيدۇ. غەلىز دېگەن بۇمۇ قىلىقىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ناھايىتى ناچار. يەنى قىلىقى ناچار، سۆزى ناچار، ۋارقىراپ، جارقىراپ، ئۇنداق تىللاپ، ئۇنداق قىلىدىغان ئادەمچۇ ئەمەس. ۋە يەنە بازاردا ۋارقىراپ، جارقىراپچۇ قىلمايدىغان ئادەم بۇ، دېدى. ئۇنداق بولغاندىكىن، بازارغا بارغان ۋاقتى ئۆزىدە ۋارقىراپ، جارقىراپ بىر نەرسە ئېسىپ سېتىپ قىلىشنىڭكى ئۆزى مېنىڭ سۈننەتكە نېمە ئىكەن؟ مۇخالىپ. مانا بازاردا ئەمەس، باشقا ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ بىر-بىرسىگە ۋارقىراپ، جارقىراپ قىلىشنىڭ ئۆزى بۇ ئىنسانغا لايىق ئەمەس. بولۇپمۇ ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەملەرنىڭ ئۆزىگە بۇ تېخىمۇ لايىق ئەمەس. چۈنكى نېمە ئۇ؟ ئىنسان، مانا ئىنسان بولغاندىكىن ئىنساندا ئاڭلايدىغان ۋارقىراپ، جارقىراپ قىلمىسىمۇ قۇلىقى بار، ئۇنى كۆرىدۇ، ئۇنى بىلىپ قىلىدىغان ئەقىل، تەپەككۇر بار. ھەم ئىلمىسى بار. ئۇنداق بولغاندا بۇ ئادەم ھايۋان بىلەن، ھايۋاندا ئەنە قۇلىقى بولسىمۇ ئاڭلىمايدۇ، كۆزى بولسىمۇ كۆرمەيدۇ، ئۇنىڭ ئەقلى يوق. ئۇ چاغدا ئۇ ئاڭلىمىدى دەپ ئۇنى ۋارقىرىغان بىلەن، ۋارقىراش، جارقىراشنىڭ ئۆزى ھايۋانغا لايىق. ئەمما ئىنسانغا نېمە ئەمەس؟ لايىقچۇ ئەمەس. ۋە يەنە دەيدۇ. ۋە دەپئى قىلمايدۇ. ۋاي، ئۇ يەردە مانا ئوقۇپ مايسا كېتىپتۇ يا. ۋە دەپئى قىلمايدۇ ئۇ يامان ئىش بىلەن يامان ئىشنى. مانا ما ئادەم يامانلىق قىلدى دەپ، يامان ئۇردى، مەن ئۇرىمەن، تىللىدى، تىللايمەن دەپ قىلمايدۇ. لېكىن ئەپۇ قىلىدۇ، مەغپىرەت قىلىدۇ. ۋە ھەرگىز مانا بۇ ئادەمنى قەبزە قىلمايدۇ، ھەتتاكى تۇرغۇزىدۇ بۇ ئادەم بىلەن، مانا كاش، قىڭغىر مىللەتنىڭ ئۆزى تۈپتۈز قان قەدەر، ئاندىن كېيىن قەبزىچۇ قىلىدۇ، بولمىسىچۇ قەبزە قىلمايدۇ، دېدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەب مىللىتىگە، پۈتۈن ئىنسانىيەتكە نېمە قىلغان؟ پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن. مانا ئەۋەتكەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۈممەت، شۇ ئىنسانلارنىڭ ئىچىدىكى ئەرەب مىللىتىگە ئەۋەتكەن. ئالدى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەر بولغاندا شۇ يەردىكى مىللەتنى تۈزەيدۇ. تۈزگەندىن كېيىن ئاندىن بۇنىڭغا ئاغىشىپ قالغان ئىنسانلارچە نېمە قىلغان گەپ، ئەگىشىدىغان گەپ. مانا ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام 23 يىل مۇددەتنىڭ ئىچىدە ئۇلارنىڭكى ئېتىقادى، مانا ئىدېئولوگىيىسى، ئەخلاقى، مۇئامىلە، ھەممە نەرسە، ھەر نېمىتى بۇلار شۇنداق خاتاتى. خاتالىقى ئۆزىنى تۈپتۈز قىلىپ، ئاندىكى راۋۇرۇس مۇئمىن، مۇسۇلمان قىلىپ، ئادەمدەك قىلىپ قويدى. مانا ئۇنى قويدى، تەربىيەلەپ قويدى. تەربىيەلىگەندىن كېيىن شۇ ئۇنىڭ دىن نېمە بولدى؟ كامىل، مۇكەممەل پەيغەمبەرلىككە ئەۋەتىشتىن ئىبارەت بولغان مەقسەتى ئىلاھىي تاماملاندى. تاماملانغاندىن كېيىن ئاندىن كېيىن 63 ياش كىرگەن ۋاقتى ئۆزىدە ۋاپات بولدى. شۇنىڭ بىلەن ئاندىن ۋاپات بولۇشنىڭ ئالدىدا نېمە دېدى؟ ئاندىن بۇ ئىشنى ئاللا تائالا ھەممىنى بىلىپ قالدىن كېيىن، «ئەل-يەۋمە ئەكمەلتۇ لەكۇم دىنەكۇم ۋە ئەتمەمتۇ ئەلەيكۇم نىئمەتى» دېگەن ئايەت چۈشتى. چۈشكەندىن ئەمدى سەن مۇشۇنىڭ بىلەن بۇ مىللەتنىڭ ئۆزىنى دىنىي جەھەتتىن ھەممە تەربىيەلەپ بولدۇڭ. توغرىسى مۇشۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىشىڭ ئەمدى تۈگىدى دېمەكچى. شۇنىڭ بىلەن تۈگىدى. مانا شۇنداق چوقۇلدى. شۇنىڭ بىلەنكى دېگەنلەر ئۇلار نېمىگە لا ئىلاھە ئىللاللاھچۇ دېگەن. دېيىش ئارقىلىق كاش مىللەتنىڭ ئۆزىنى بۇنىچۇ توغرىچۇ توغرىلايدۇ. ۋە ئېچىلىدۇ. مانا بۇ ئادەم بىلەن قارىغۇ كۆزلەر. قارىغۇ نېمىلەر؟ مانا، كۆز، مانا لا ئىلاھە ئىللاللا بىلەن مانا قارىغۇ كۆزلەر ۋە گاس قۇلاقلار ۋە قۇلۇپلانغان قەلبلەرنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئېچىلىدۇ. بۇ لا ئىلاھە ئىللاللا ئېچىلىدۇ. مانا بۇ لا ئىلاھە ئىللاللا ئاچقۇچ شۇ ئادەمنىڭكى رەسمىي مانا ئەقلى، تەپەككۇرى، كۆزى، قۇلىقى ئېچىلىپ، رەسمىي ئىنساندەك بىر ھالەتكە ئەكېلىشنىڭكى ئاچقۇچى نېمە؟ لا ئىلاھە ئىللاللا. مانا بۇ ئادەتتىكى گەپچۇ ئەمەس. مانا مۇشۇنداقچۇ گەپ بار دېدى دەپ تەۋراتتا. مانا بۇ يەردىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بازاردا ۋارقىرىمايتتى دېگەندىن كېيىن، ئۇنداق بولغاندىكىن بازاردا ۋارقىراشنىڭ ئۆزى نېمە ئەمەسكەن؟ توغرىچۇ ئەمەسكەن دەيدۇ. مانا ئەگەشتى. بۇ پۇلەيھكە. ئابدۇلئەزىز ئىبن ئەبى سەلەمە ھىلالدىن، ھىلال بولسا ئاتا ئىبن ئەبى سالامدىن، غۇلپۇن، مۇنداق ئەگەشتى دەيدۇ. ئەمدى سەنەد ئىككى ئىكەن بۇ ئىسىم. ئەمدى بۇ يەردە غۇلپۇن دېگەن گەپ چىقىپ قالدى. غۇلپ دېگەن نېمە گەپ دېسە، غۇلپۇن ھەر قانداق بىر شەيئى غىلاپنىڭ ئىچىدىدۇر دەيدۇ. يەنى ھەر قانداق بىر شەينى غىلاپنىڭ ئىچىدە بولغان بولسا، ئۇنى قۇلۇپ سېلىنغان، يەنى يېپىلغان دېگەن گەپ، غۇلپ دېگەن گەپ، ئورالغان دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ھەر نەرسىنىڭ ئۆزىنى ئىچىگە ئورالغان نەرسىنىڭ ئۆزى بولغان بولسا، غۇلپ دەپچۇ ئاتىلىدۇ دەيدۇ ئىمام بۇخارىي. مەسىلەن، نېمە دەيدۇ مەسىلەن؟ سەيپۇن ئەغلەب. مانا غىلاپقا سېلىنغان نېمە دەيمىز؟ قىلىچ. قەۋسۇن غۇلفا، غەلفا. يەنى غىلاپقا سېلىنغان كامالەك. ۋە رەجۇلۇن ئەغلەب. قاچانكى ئۇ مەختۇم بولمىسا. يەنى بىر ئادەم خەتمە قىلىنغان بولمىسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ غىلاپلانغان كىشى ئىكەن دەيدىكەن. چۈنكى خەتمە قىلىندى دېگەن گەپ ئوشۇق گۆشنى ئېۋاتىدۇ دېگەن گەپ. ئوشۇق گۆشنى ئېۋاتمىغاندىن كېيىن ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا غىلاپلانغان كىشى بولىدۇ يەنى. بۇنداق دەيدىغان ئىش شۇ بار دەيدۇ. بۇ ئەمدى ئىمام بۇخارىينىڭكى مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇشۇنداق بىر نېمىنى، لۇغەتنىڭ ئۆزىنى تەپسىر قىلىدىغان نېمىسى بار. ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ئىشىچۇ بار. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.